أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وألحقنا بعبادك الصالحين. رب زدنا علما وارزقنا فهما. اللهم فقهنا في الدين وعلمنا التأويل. ئەمدى بىز بۈگۈنكى دەرسىمىزدە المحقق الإمام المفسر أبو البركات النسفي رحمه الله يازغان مدارك التنزيل في حقائق التأويل دېگەن كىتابىنىڭ ئەمدى بۈگۈنكى دەرسىمىز ئۈچىنچى دەرس بولسا بولىدۇ. ئۈچىنچى دەرسكە كەلدۇق. بىز بۇنىڭ بۇرۇنقى دەرسلەردە، بىرىنچى دەرستە فاتىھە سۈرىسىنىڭ پەزىلىتى ۋە بۇنىڭغا دائىر ھۆكۈملەر ھەققىدە سۆزلىگەن ئىدۇق. ئىككىنچى دەرستە بىسمىللاھىررەھمانىررەھىم دېگەن ئايەتنىڭ بىسمى دېگەن بىر قىسمىنى سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. بۈگۈنكى دەرسىمىزدە بولسا ئاللاھ، ئەررەھمان، ئەررەھىم دېگەن مۇشۇ ئۈچ، ئاللاھ دېگەن ئىسمى زات، ئەررەھمان، ئەررەھىم دېگەن ئىسىم سىفەت. مۇشۇلارنىڭكى تەپسىرىنى قىلىپ ئۆتىمىز. مۇسەننىپ رەھىمەھۇللاھ دەيدۇكى، ۋاللاھۇ ئەسلۇھۇ ئەل-ئىلاھ. ئاللاھ دېگەن، بىسمىللاھىدىكى ئاللاھ دېگەن ئەسلۇھۇ ئەل-ئىلاھ. بۇنىڭ ئەسلىسى ئىلاھ. بۇ يەردىكى ئەل دېگەننى ھېلىقى قائىدىگە ئالمىساڭ بولىدۇ. ئىلاھ. ئەل-ئىلاھ ئەمەس، ئىلاھ. ئەسلۇھۇ ئىلاھ. ۋە نەزىرۇھۇ دېگەن بۇنىڭغا ئوخشايدىغان، بۇنىڭ مىسالى، مىسالۇھۇ دېگەن گەپ. بۇنىڭغا ئوخشايدىغان مىسلۇھۇ ئەنناس، ئەسلۇھۇ ئەل-ئۇناس. يەنى ئەنناسنىڭ ئەسلىسى ئۇناس. ئەل-ئۇناس ئەمەس، ئۇناس. ناسنىڭ ئەسلى ئۇناس بولغاندەك، ئاللاھنىڭ ئەسلى ئىلاھ. ئەمدى نېمىشقا بۇ ئاللاھ بولاپ قالغان دېسە، حذفتل همزة وعوض منها حرف التعريف. يەنى ھەمزە ھەزپ قىلىندى. يەنى ئاللاھۇدىكى ئىلاھ دېدۇقما؟ ئىلاھدىكى ئى دېگەن ھەمزە ھەزپ قىلىندى. ئۇنىڭ ئورنىغا، شۇ ھەمزىنىڭ ئورنىغا مىنھا دېگەن، بەدەلەھا دېگەن بولدى. ئۇنىڭ ئورنىغا ھەرفۇت تەرىف تەۋىز قىلىندى. ھەرفۇت تەرىف دېگەن نېمە؟ ئەل. ئەل دېگەن ئەل تەرىفە. مەرىفە نېمە قىلىندى؟ ئورنىغا بېرىلدى دېگەن گەپ. ئورنىغا ئالماشتۇرۇلدى. بۇددىلە، ئۇبدىلە دېگەن بولدى. ئورنىغا ھەمزە ھەزپ قىلىنىپ، ئۇنىڭ ئورنىغا ھەمزە، ئەل تەرىف ئالماشتۇرۇپ بېرىلدى. شۇنىڭ بىلەن بولدى. ئەل لاھ بولدى. ئەل لاھ بولدى. شۇنىڭ بىلەن ئەلدىكى، ئەلنىڭ لام بىلەن بىرىنچى لام ساكىن، لاھدىكى ئىككىنچى لام ھەرىكەتلىك، ئىدغام شەرتى مەۋجۇت بولدى. بىرىنچى لام ئىككىنچى لامغا كىرگۈزۈلۈپ ئىدغام قىلىندى. نېمە بولدى؟ ئەللاھ. ئەللاھ بولدى. ئەمدى بۇ مەسىلە تۈگىدى دەيدۇ. ۋەل ئىلاھۇ من أسماء الأجناس. خوش. والإله من أسماء الأجناس يقع على كل معبود بحق أو باطل. ثم غلب على ثم غلب. ثم غلب على المعبود بالحق، كما أن النجم اسم لكل كوكبة. لكل كوكب. كوكب، ثم غلب على الثريا. ثريا. خوش، ئەمدى ۋە بىر مەسىلە تۈگىدى. كېيىن، ۋەل ئىلاھۇ مىن ئەسمائىل ئەجناس. ئىلاھ دېگىنىمىز، ئىلاھ دېگەن سۆز ئەسمائىل ئەجناس، ئىسمى جىنستىن. مىن ئەسمائىل ئەجناس، ئىسمى جىنستىن. ئەمدى ئىسىملار مەخسۇس بىر نەرسىگە قويۇلۇش. مەخسۇس بىر نەرسىگە قويۇلۇش ياكى بىر مۇنچە نەرسىگە قويۇلۇش جەھەتتىن ئىسمى جىنس ۋە ئىسمى ئەلەم دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. ئىسمى ئەلەم، ئىسمى جىنس دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. ۋە ئىسىملار ئۇ ئىسىمدىن بىر نەرسە جايىلىپ چىقىشى ياكى بۇ ئىسىمدىن بىر نەرسە جايىلىپ چىقىلماسلىقى جەھەتتىن يەنە ئىككىگە بۆلۈنىدۇ. ئىسمى جامىد ۋە ئىسمى مەسدەر دەپ. يەنى بۇنى يەنە بىر ئىسمى جامىدنىڭ يەنە بىر ئاتالغۇسى ئىسىم مۇرتەجەل. ئىسىم مۇرتەجەل. ئىسىم مەسدەرنىڭ يەنە بىر ئاتالغۇسى ئىسىم مۇشتەق. ئىسىم مۇشتەق، ئىسىم مەسدەر ئىككىسى بىر. ئىككى ئۆتكەن بىر نەرسە. مۇرادىپە. ئىسمى مۇرتەجەل، جامىد، مانا ئىككىسى بىر. ئىسمى جامىد دېگەن، مەسىلەن، رەجۇل دېسەك، ئىسمى جامىد. رەجۇلدىن بىر نەرسە يېرىلىپ چىقمايدۇ. لېكىن رەجۇل باشقا نەرسىدىن يېرىلىپ چىقىدۇ، مافى مۈشكۈلە. لېكىن رەجۇلدىن بىر نەرسە يېرىلىپ چىقمايدۇ. مەسىلەن، ياسىر دېسەك، ياسىر دېگەن ئىسىم يەسەرەدىن چىققان، مەسىلەن. لېكىن ياسىر دېگەن ئىسىمدىن بىر نەرسە چىقمايدۇ. ياسىر دېگەن ئىسىمدىن بىر نەرسە چىقمايدۇ. چۈشەندىڭلارمۇ؟ مانا بۇنداق چۈشىنىسىلەر. ئۇنىڭ كەينىدىن ئىسم مەسدەر دېسەك، ئەل ئىلم. ئىلم دېسەك مەسدەر. ئىلم دېگەن گەپتىن 12 دانە نەرسە يېرىلىپ چىقىدۇ. ئەلىمە يەئلەمۇ. ئىلمەن مەسدەر بولدى. مانا شۇ مەسدەردىن ئەلىمە يەئلەمۇ، ئالىمۇن، نېمە؟ مەلۇمۇن، لەم يەئلەم، لا يەئلەمۇ، ئىئلەم، لىيەئلەم، لا تەئلەم، مەئلەمۇن، مىئلامۇن، ئەئلەمۇ. 12 نەرسە يېرىلىپ چىقتى. دېمەك، بۇ نېمە دەپ ئاتىلىدىكەن؟ ئىسىم مەسدەر. يەنە بىر ئاتىلىشىچۇ؟ ئىسىم ئەل مۇشتەق. يەنى ئۇنىڭدىن باشقا نەرسە، 12 دانە نەرسىنى يېرىپ ئالغىلى بولىدىغان ئىسىم دېگەن بولدى. دېمەك، ئىسىم ئىككى خىل جەھەتتىن بۇ ئىككىگە ئىككىگە بۆلۈنىدىكەن. ئەمدى ھازىر بۇ يەردىكى ئەسمائۇل ئەجناس دېگىنى قايسى جەھەتتىن؟ يەنى ئىسىمنىڭ يا بىر نەرسە، مەخسۇس بىر نەرسىگە قويۇلۇشى. يەنى ۋەزئۇھۇ ئەلا مۇسەممەن، نېمە، مەلۇم. يەنى ۋەزئۇل ئىسمى ئەلا مۇسەممەن مەلۇمىن ياكى مۇسەممەن مەخسۇسىن يۇسەمما، نېمە، ئىسمۇن ئەلەم. ۋەزئۇھۇ ئەلا مۇسەممەن غەيرى مەلۇم، غەيرى مەلۇم، يەنى كەسىر. ھازا يۇسەمما ئىسمۇل جىنس. مەسىلەن، ئىسمۇل ئەلەم زەيد. ئىسمۇل ئەلەم زەيد. ھازا نۇر يىگىت، مەسىلەن، ئەيسا. ھازا ئىسمۇل ئەلەم. بىمىرزا ئىسمۇل ئەلەم. ئىسمۇل جىنس ئەل جەبەل، تاغ، دەريا، ئات دېگەن ئىسىم بەرى، ئىسمى نېمە؟ جىنس. يەنى ھۇۋە يەدۇللۇ ئەلا نەۋئىن. بىر تۈرگە، كاتتا بىر چوڭ تۈرگە دالالەت قىلىدۇ. ۋە لا يەدۇللۇ ئەلا مۇسەممەن، نېمە، مەخسۇسەن. مەخسۇس بىر مۇسەمماغا ئەمەس، بەلكى چوڭ بىر تۈرگە دالالەت قىلىدۇ. ئەمدى مۇشۇ ئىلاھ دېگەن سۆزمۇ نېمە؟ ئىسمى جىنسنىڭ قاتارىدا. ئىلاھ دېگەن سۆز ئەسلەن نېمە؟ بۇ جەھەتتىن ئىسمى جىنس. ئىلاھ دېگەن، يەنى دېمەكچى بولغىنىم، نېمە دەۋاتىدۇ ھازىر؟ يەنى يەقەئۇ ئەلا كۇللى مەبۇدىن بىھەققىن ئەۋ باتىل. يەنى مەبۇدۇ بىھەق، يەنى بىزنىڭ ئاللاھ تائالاغىمۇ چۈشىدۇ. باتىل دېگەن گەپ بۇتقىمۇ چۈشىدۇ. مەسىلەن، يەنى دېمەك، بۇتپەرەسلەرنىڭ بۇتىغىمۇ ئىلاھ دېيىلىدۇ. ئاللاھ تائالاغىمۇ ئىلاھ دېيىلىدۇ. يەنى بۇ ئىلاھ ھەق بولسىمۇ دېيىلىدۇ، باتىل بولسىمۇ دېيىلىدۇ. سۇممە غۇللىبە ئەلەل مەبۇدى بىل ھەققى. ئاندىن كېيىن بۇ ئىلاھ دېگەن ئىسىم مەبۇد بىھەققە نېمە تەغلىب قىلىندى. يەنى كۆپ ئىشلىتىلدى. يەنى ئاللاھ تائالاغا كۆپ ئىشلىتىلىپ، بۇتلارغا ئاز ئىشلىتىلدى. شۇ سەۋەبتىن بۇ ئاللاھ تائالاغا مەخسۇس بولدى ئىسىم دەيدۇ. كەما ئەننەن نەجمە ئىسمۇن لىكۇللى كەۋكەبىن سۇممە غۇللىبە ئەلەس سۇرەييا. خۇددى نەجم دېگەن گەپ، يەنى يۇلتۇز، ئاسماندىكى يۇلتۇز. سىز يۇلتۇز دەيسىلەرمۇ نەجمنى؟ ھە، يۇلتۇز، ئاسماندىكى يۇلتۇز. لىكۇللى كەۋكەب، ھەممە يۇلتۇزنىڭ ئىسمى. كەۋكەب دېگەن، ئاسماندا بار كەۋكەبنىڭ ھەممىسى، يۇلتۇزنىڭ ھەممىسى نەجم دەپ ئاتىلىدۇ. لېكىن سۇممە غۇللىبە ئەلەس سۇرەييا. ئاندىن كېيىن بۇ سۇرەييا يۇلتۇزىغا تەغلىب قىلىندى. يەنى نەجم دەپ كەلسە دېگەندە قايسى كاللىمىزغا كېلىدۇ؟ سۇرەييا يۇلتۇزى. سۇرەييا يۇلتۇزى قايسى يۇلتۇز دېسە، بۇ ئۇيغۇرچىدا بىز ئۈكەل يۇلتۇز دەيمىز. ئۈكەل. ئۈكەل يۇلتۇز دەيمىز. بۇ قانداق يۇلتۇز؟ بۇ يەتتە دانە يۇلتۇز. بۇ بىر يۇلتۇز ئەمەس بۇ. بۇ يەتتە دانە يۇلتۇز. ئالتىسى ئوچۇق كۆرۈنىدۇ. بىرى غىلپال، يەنى غۇۋا كۆرۈنىدۇ بىرى. ئەمدى بۇ ھېلى ئۇ ياقتا چىقىدۇ، ھېلى بۇ ياقتا چىقىدۇ، يەنى بۇنى يەتتە قاراقچى دەپ قويىدۇ، يەتتە قاراقچى دەپ قويىدۇ. يەنى بىر يۇلتۇزلار توپى بۇ. يەنى يەتتە يۇلتۇزنى تەركىب تاپقان بىر تۈركۈم. مۇشۇنى نېمە دەپ ئاتايدۇ؟ سۇرەييا. سۇرەييا. سۇرەييا دېگەن بىر دانە يۇلتۇز ئەمەس، ھە؟ بىر يۇلتۇز ئەمەس، يەنى يەتتە يۇلتۇز. بۇرۇنقى زاماندا كۆزى، بىر ئادەمنىڭ كۆزى ياخشى كۆرەمدۇ، كۆرمەمدۇ دەپ كۆزىنى سىنىماقچى بولسا، شۇ ئۈكەل يۇلتۇزغا قاراپ، شۇنىڭدىكى ئاجىز، نۇرى زەئىپ بولغان يۇلتۇزنى كۆرسىتىپ، شۇنى ياخشى كۆرسە، كۆزىڭىز ساقكەن. ئۇنى كۆرەلمىسە، كۆزىڭىز ساق ئەمەسكەن، دەپ شۇنداق سىنايتتى. ئەمدى، خوش. ئەمدى ئىلاھ دېگەن سۆز كېيىن ئاللا تائالاغا ئىشلىتىلىدىغان بولدى. لېكىن ئاللا دېگەن ئەلىپ تەرىپ كەلگەندىن كېيىنچۇ، مەخسۇس ئاللاغا كەلدى جان. بۇ يەردىكى ئەل نېمىدىن پايدا بېرىدۇ بىزگە؟ ئەل ھەممىمىزنىڭ كاللىمىزغا ئېلىپ لام ئەھد نېمە؟ زېھنىي. يەنى ھەممىمىزنىڭ زېھنىمىزدە بار بولغان ئاللا قايسى؟ ھەقىقىي بولغان مەبۇد. ئۇ ئەمەس، ئۇ ئەمەس. ئەل كېدىما 100% بولۇپ كەتتى. تەغلىب ئەمەس چاغدا. مىئە بىل مىئە، 100% ئاللا تائالانىڭ ئىسمى. ئاللا دېدۇق. ئىلاھ دېدۇق. نېمە؟ تەغلىب يولى بىلەن ئاللا تائالاغا ئىشلىتىلدى. خۇددى نەجم دېگەن سۆز كېيىن سۈرەيياغا ئىشلىتىلگەندەك كۆپ ئىشلىتىش بىلەن. لېكىن ئاللا دېدۇقما؟ 100% ئاللا تائالاغا ئىشلىتىلدى. بۇنىڭ بەك ھېچقانداق نېمىگە، ھېچقانداق بىر بۇتقا ياكى باشقا تاشقا، ئۇنىڭ بۇنىڭغا ئاللا دېگەن ئىسىم ئىشلىتىلمەيدۇ. وأما، ئەيۋا. وأما الله بحذف الهمزة. الهمزة فمختص بالمعبود الحق لم يطلق على غيره. مانا دېگەن گەپ مۇشۇ مانا. ئەمما ئاللا بحذف الهمزة دېگەن ھەمزىنى ھەزف قىلىۋېتىش بىلەن دېگەن ئىلاھدىكى ھەمزىنى ھەزف قىلىپ، بېشىدا دېدىغۇ، ئەلىف لام، ئەلىف تەرىف، تەۋىز قىلىنغان بۇ ئاللا، فمختص بالمعبود بالحق دېگەن ھەقىقىي مەبۇدقا خاستۇر، لم يطلق على غيره، ئاللاھتىن غەيرىگە ئىشلىتىلمىدى دەيدۇ. وهو اسم غير صفة لأنك وهو، أيوة، لأنك لأنك تصفه ولا تصف به، لا تقول شيء إله، كما لا تقول شيء رجل، وتقول الله واحد. وتقول وتقول الله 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 واحد صمد. صمد. ولأن صفاته صفاته تعالى. ولأن صفاته تعالى لا بد لها من موصوف تجري عليه، فلو جعلتها جعلتها كلها صفات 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 لبقيت لبقيت صفات غير صفات صفات غير جارية. غير جارية. غير جارية على اسم موصوف على اسم موصوف بها. وذا وذا لا يجوز. لا يجوز. خوش. ئەمدى دەيدۇكى، وهو اسم غير صفة. ئەمدى ئاللا دېگەن بۇ ئىسىم ئىسىمدۇر، نېمە ئەمەس؟ سۈپەت ئەمەستۇر. بۇ يەردە بىزگە يەنە بىر گەپنى دېمەكچى. ئىسىمنى بىز ئىسمى مەسدەر، ئىسىم نېمە دېدۇق؟ ئىسىم جامىد. ئىسىم مۇرتەجەل، ئىسىم مۇشتەق دېدۇقما؟ ئىسىم مۇشتەق، ئىسىم مەسدەرمۇ ئىككى خىل بولىدۇ. ئىسىم مەسدەرمۇ بىرى سىفە، يەنە بىرىچۇ ئىسىم. سۈپەت بولۇشىمۇ مۇمكىن. ئىسىم مەسدەردىن سۈپەت چىقىشىمۇ مۇمكىن، ئىسىم چىقىشىمۇ مۇمكىن. يەنى دېمەك، چوغىنى ئەل ئىلمۇ دېسەك نېمە؟ ئىسىم. لېكىن ئەل ئالىمۇ دېسەكچە سىفە. ئەل ئىلمۇ دېسەك ئىسىم، ئەل مەلۇمۇ دېسەك سىفە. دېمەك، چۈشەندىڭلارمۇ؟ دېمەك، چوغىنى. مەن بۇ يەردە وهو اسم غير صفة. بىز ئىسىم دېگەن گەپ، دېمەك، سۈپەت دېگەنمۇ ئىسىمغا تەۋە دېگەن گەپ. ئىسىمنىڭ ئىچىدىكى بىر نەرسە. سۈپەت دېگەنمۇ ئىسىمنىڭ ئىچىدىكى بىر نەرسە، ئىسىمدىن چىقىدىغان نەرسە. ئەمدى بۇ ئاللا دېگەن ئىسىم دېگەندىن كېيىن كاللاڭلارغا سۈپەت دەپ كەپ قالمىسۇن دەيدۇ. بۇ سۈپەت ئەمەس، بۇ ئىسىمدۇر. نېمىشقا دېسە، تەلىلىنى سۆزلەيدۇ. ئىللىتى، لأنك تصفه، چۈنكى سەن ئاللاھۇ ۋاھىدۇن، ئاللاھۇ سامادۇن دەپ ئاللا دېگەن ئىسمى زاتنى سۈپەتلەر بىلەن سۈپەتلەيسەن. ولا تصف به دېگەن ئاللا دېگەن ئىسىم بىلەن باشقا سۈپەتلەرنى سۈپەتلىمەيسەن. ئاندا ۋاھىدۇن ئاللاھۇ ياكى سامادۇن ئاللاھۇ دېمەيسەن. بەلكى ئاللاھۇ ئەس-سامەد دەيسەن دەيدۇ. لا تقول شيء إله كما لا تقول شيء رجل دېگەن. يەنى شەيئۇن ئىلاھ، شەي دېگەن سۈپەت دېمەك، سۈپەت دېمەكچى. شەيئۇن ئىلاھ. شەيئۇننى مەۋسۇپ قىلىپ، ئىلاھۇننى سۈپەت قىلمايسەن. شۇنداقكى سەن شەيئۇننى مەۋسۇپ قىلىپ، رەجۇلۇننى سۈپەت قىلمىغىنىڭدەك. وتقول، سەن ئاللاھۇ ۋاھىدۇن سامەد دەيسەن. ئاللا بىردۇر، سامەد دېگەن بىھاجەتتۇر، ھەممە ئۇنىڭغا موھتاجدۇر دەيسەن. ئەمما ئاللا، نېمە، ۋاھىدۇن ئاللاھۇ، سامەدۇن ئاللاھۇ دېمەيسەن. چۈنكى ئاللا نېمە؟ مەۋسۇف. ئاللا مەۋسۇف، ۋاھىدۇن سىفە. دېمەك، ولأن، ما بىر دەلىل، ھە؟ بىر دەلىلگە مانا ئىللەتنى، بىرىنچى ئىللەت ما. ئىككىنچى ئىللەت، ولأن صفاته تعالى، لأن، أن دېگەن حرف مشبهة بالفعل، ئۇ ئىسمىنى نەسب قىلىدۇ، خەۋەرنى نېمە قىلىدۇ؟ خەۋەرنى رەفئ قىلىدۇ. صفاته تعالى دىكى سىفات، نېمىشقا صفاته دېمەيمىز دېسە، سىفات دېگەن جەمئ نېمە؟ مۇئەننەس نېمە؟ سالىم. جەمئ مۇئەننەس سالىمنىڭ شەكلىدىكى تە. بۇ تە داۋاملىق قانداق ئوقۇلىدۇ؟ زىۋەر، نەسب ئوقۇلىدىغان يەردە نېمە؟ جەر ئوقۇلىدۇ. نەسب ئوقۇلىدىغان يەردە جەر ئوقۇلىدۇ. صفاته دەپ ئوقۇلمايدۇ. صفاته تعالى دەپ ئوقۇلىدۇ. مسلمات دېگەنگە ئوخشايدۇ. صفات، مسلمات. بۇ يەردە تە مەبسۇتە بىلەن كەلگەن جەمنىڭ ھەممىسى نېمە بولىدىغان يەردە؟ غەيرىي مۇنسەرىف بۇ. غەيرىي مۇنسەرىف. ولأن صفاته تعالى لا بد لها من موصوف تجري عليه. چۈنكى ئاللا تائالانىڭ سۈپەتلىرىگە جارى بولىدىغان، ئۇ سۈپەتلەرگە جارى بولىدىغان بىر مەۋسۇف لازىم. تجري عليه من موصوف دېگەن ئاللا تائالانىڭكى لا بد لها من موصوف تجري عليه دېگەن ئاشۇ سۈپەتلەرنىڭ ھەممىسى ماڭىدىغان، سۈپەتلەرنىڭ ھەممىسى جارى بولۇپ بارىدىغان بىر نېمە كېرەك؟ مەۋسۇف كېرەك. مەسىلەن، ئەر-راھمان، ئەر-راھىم، ئەل-مەلىك، ئەل-قۇددۇس، ئەس-سالام دېسەم، ھەممىسى سىفە. ھەممىسى ئىسمى زات ئەمەس. ھەممىسى سىفە. بۇ سۈپەتنىڭ چوقۇم بىر نېمىسى بولۇشى كېرەك؟ بىر مەۋسۇف بولۇشى كېرەك. سۈپەتنىڭ مەۋسۇفى بولمىسا، سۈپەت ھەممىسى باكا. مانا قەلەم. قەلەم دېيىشىم ئۈچۈن، مانا قىزىل قەلەم، مانا ھازىر مانا ئاپېلسىن رەڭلىك قەلەم دەيمىز مانا، ئاپېلسىن دەيمىز. ئاپېلسىن رەڭلىك قەلەم دېسەك، مۇشۇنى قەلەم دېگەن گەپ سۈپەت. ئاپېلسىن رەڭلىك دەپ قويسام، مەنە چىقامدۇ بۇنىڭدىن؟ قەلەم دېگەن چوقۇم بولۇشى كېرەك، ھە؟ ئاپېلسىن رەڭلىك نېمە؟ قەلەم. ئۈچكە. مانا مۇشۇ بولغان ۋاقتىدا، ئانا بۇ كامىل بولىدۇ. ئەگەر ئاپېلسىن رەڭلىك دەپ قويسام، قەلەمنى دېمىسەم، مەنە چىقمايدۇ بۇنىڭدىن. بۇ خاتا بۇ. ئاندىن دەۋاتىدۇكى، چوقۇم، يەنى ئاللا تائالانىڭكى سۈپەتلىرى جارى بولاپ ماڭىدىغان، جارى بولىدىغان بىر سۈپەت مەۋسۇف بولۇش كېرەك. مەۋسۇف بولۇش كېرەك. فلو جعلتها كلها صفات. ئەگەر ئاللا تائالانىڭ ئىسىم سۈپەتلىرىنى ھەممىنى سۈپەت قىلىۋەتسەڭ، لبقيت صفات غير جارية، ئاللا تائالانىڭكى سۈپەتلىرى ھەممىسى غير جارية على اسم موصوف بها دېگەن بىر سۈپەتلەنگەن بىر ئىسىمغا جارى بولمىغان سۈپەت بولۇپ قالىدۇ. ھەممە سۈپەت، ئاللا تائالانىڭ ھەممە سۈپەتلىرى مەۋسۇف بولغان بىر ئىسىمغا جارى بولمىغان سۈپەت بولۇپ قالىدۇ. وذا لا يجوز. يەنى ذا دېگەن بۇ نېمە؟ بۇ ئىسمى ئىشارە نەگە قايتىدۇ؟ بۇ ئىسمى ئىشارە لا يجوز. يەنى وذا لا يجوز. يەنى ئاشۇ ئاللا تائالانىڭ سۈپەتلىرىنىڭ ھەممىنىڭكى مەۋسۇپسىز قېلىشى. مەۋسۇپسىز قېلىشى ئۈچۈن نېمە؟ ولا يجوز، جائىز بولمايدۇ. يەنى ئەمدى ولا اشتقاق لهذا الاسم. بىز ئەمدى مۇسەننىپ رەھىمەھۇللا ئۆزىنىڭكى كۆز قارىشىدا نېمىنى بايان قىلدى؟ يەنى ئاللا دېگەن ئىسىم ئىلاھ دېگەن مەسدەردىن چىققان دەپ، بىزگە شۇ كۆز قاراشنى دېدىما؟ لېكىن ئىككىنچى يەنە بىر خىل مۇئتەمەد بولغان يەنە بىر خىل كۆز قاراش بار. بۇ بولسا ئاللا دېگەن ئىسىم ھېچقانداق بىر مەسدەردىن چىقمىغان. ئۇ ئىسىم مۇرتەجەل، يەنى ئىسمى جامىد. ھېچقانداق بىر مەسدەردىن چىقمىغان، مۇشۇنداق، بىزگە مۇشۇنداق ئاڭلىنىپ كەلگەن، ئەرەبتىن بۇرۇن تارتىپ مۇشۇنداق ئاڭلىنىپ كەلگەن ئىسىم. ولا اشتقاق لهذا الاسم عند الخليل. يەنى خەلىل ئىبن ئەھمەد ئەل فاراھىدى دېگەن، بۇ دېگەن ئاشۇ خۇددى خەلىل ئىبن ئەھمەد ئەل فاراھىدى دېسەك، ئىمام بۇخارىي دېگەن، ھەدىس ئىلمىدا ئىمام بۇخارىي دېگەندەك، نەھۋ ئىلمىدا خەلىل، سىبەۋىھ دېگەن ئالىملار ھەممىسى مۇنداق كاتتا ئالىملار. ئاجايىپ، دەريا، دەريادەك، دېڭىزدەك ئالىملار. ۋە زەججاج دېگەن مۇشۇنداق كاتتا نەھۋ، خەلىل ئىبن ئەھمەدتىن قېلىشمايدىغان دەرىجىدە نېمە؟ كاتتا ئالىم زەججاج. ۋە مۇھەممەد ئىبن ھەسەن دېگەنچۇ؟ مۇھەممەد ئىبن ھەسەن ئەش-شەيبانى رەھىمەھۇللا، ئىمام ئەزەمنىڭكى ئىككىنچى تالىپى، ئەبۇ يۈسۈپنىڭكى كىچىكى، يەنى ئىككىنچى تالىپى. ئىمام مۇھەممەد ئىبن ھەسەن شەيبانىمۇ نېمە دەيدۇ؟ يەنى ئاللا دېگەن ئىسىم غەيرىي مۇشتەق. بۇ نېمە؟ مۇرتەجەل دەيدۇ. ۋە ھۈسەيىن ئىبنۇل فەزل دېگەن بۇ كىشىمۇ كاتتا ئالىم. مۇشۇلار ھەممىسى قوپاپ نېمە دەيدۇ؟ يەنى ئاللا دېگەن ئىسىم لا يشتق من أي شيء. ھېچقانداق بىر نەرسىدىن يېرىلىپ ئېلىنغان ئىسىم ئەمەس، بەلكى بىزگە ئەرەبتىن بۇرۇندىن تارتىپ شۇنداق ئاڭلىنىپ كەلگەن. دەيدۇ، هذا القول المعتمد دەيدۇ. ئەڭ ئىشەنچلىك گەپ مۇشۇ دېمەكچى ئەمدى كەلتۈرۈپ قويغان. لېكىن مۇسەننىپ ئۆزىنىڭ قەلبى بېشىدا سۆزلىگەن گەپكە مايىل. شۇنىڭ ئۈچۈن بۇنى بالدۇر كەلتۈردى. كېيىن مانى كەلتۈردى. خوش، ئەمدى قىلە دېگەن گەپ، قىلە دېگەن گەپ ھەممىسى نېمە؟ مۇسەننىپنىڭكى نەزىرىدە، عند المصنف ضعيف، يەنى. القيل، كل كلمة يقال فيها قيل ضعيف عند المصنف. قىلە دېگەن گەپ كەلگەن بولسا، مۇسەننىپنىڭ كۆز قارىشىدا ئاجىز. بقطع النظر يكون صحيحا أم ضعيفا. بۇ گەپ كۈچلۈك بولسۇن ياكى ئاجىز بولسۇن، مۇسەننىپنىڭ كۆز قارىشىدا ئاجىز دەپ قارىغان گەپكە نېمە دەپ كەلتۈرىدۇ؟ قىلە دەپ كەلتۈرىدۇ. وقيل. شۇنداق ئۇستاز، ئاستى جاغىندا ينتظم الصيغتين فصاعدا معنى واحد. معنى واحد. معنى واحد. وصيغة هذا الاسم وصيغة قولهم. وصيغة قولهم. عليها إذا تحير ينتظمها، ينتظمهما. معنى التحير والدهشة. والدهشة، وذلك أن الأوهام تتحير في معرفة المعبود، ويدهش الفطن. ويدهش الفطن. ويدهش الفطن. ولذا ولذا كثر الضلال وفشا الباطل. ويدهش الفطن دېسەك بولىدۇ، ويدهش الفطن دېسەك بولىدۇ ياكى فطينة، فطينة. ويدهش الفطينة. ولذا كثر الضلال وفشا الباطل. وفشا الباطل وقل النظر الصحيح. خوش. ئەمدى دەيدۇكى، وقيل، ئەمدى بىز بەشتىكى كۆز قاراش. بەشتىكى كۆز قاراشنىڭكى بىزگە ئاسلى نېمىسىنى دەۋاتىدۇ ھېلىقى. شۇنىڭغا ياردەم بېرىدىغان دېيىلگەن سۆزلەرنى دەۋاتىدۇ. وقيل، دېيىلىشىچە، ئېيتىلىشىچە، معنى الاشتقاق، ئىشتىقاقنىڭ مەنىسى، أن ينتظم الصيغتين فصاعدا معنى واحد. يەنى معنى واحد دېگەن ينتظم دېگەن پېئىلنىڭ پائىلى، ھە، معنى واحد. صيغتين نېمە؟ مەفئۇل، مەفئۇلۇن بىھ. يەنى ئىشتىقاق دېگەن نېمە دېگەن گەپ دېسە، ئىشتىقاق دېگەننىڭ مەنىسى بىر مەنە، صيغتين دېگەن فصاعدا ئىككى سىيغا ۋە ئىككى سىيغىدىن كۆپ سىيغىنى ينتظم دېگەن يەشتەمى دېگەن بولىدۇ مەنىسى. ئۆز ئىچىگە ئېلىشى. يەنى بىر مەنىنىڭ ئىككى سىيغا، ئۈچ سىيغا، تۆت سىيغا، بەش سىيغا، ھەتتا 12 سىيغىنى ئۆز ئىچىگە ئېلىشى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىشتىقاق دەپ ئاتىلىدۇ. مانا بىز چۈشەنگەندەك چۈشەنمەي، بىز قانداق چۈشەندۇق ئاپايتىن؟ ئىشتىقاق دېگەن بىر ئىسىمدىن 12 خىل نەرسە يېرىپ ئېلىش، 12 خىل شەكىلنى. ئىلىمدىن ئالىم، مەلۇم دېگەندەك 12 خىل نەرسىنى يېرىپ ئېلىشنى ئىشتىقاق دەپ چۈشەندۇق، شۇنداقمۇ؟ ئەمما مەيەردە ئانداق چۈشەندۈرمەي، نېمە دەپ چۈشەندۈرۈۋاتىدۇ؟ يەنى بىر مەنە ئىككى سىيغا، ئۈچ سىيغا، تۆت سىيغا، بەش سىيغىنى نېمە قىلىش؟ ئۆز ئىچىگە ئېلىش. بىر مەنە. ئەمدى ئۇ نېمە دېگەن گەپ دېسە، چۈشەندۈرۈۋاتىدۇ بۇنى يەنە. وصيغة هذا الاسم. بۇ ئىسىمنىڭ سىيغىسى دېگەن ئاللا دېگەن ئىسىم، ھە؟ بۇ ئىسىمنىڭ سىيغىسى نېمە؟ ئاللا. بۇ ئىسىمنىڭ سىيغىسى ئاللا دېگەن سىيغا. وصيغة قولهم الآلهة. ئۇلارنىڭ ئەلىھە دېگەن نېمىسى؟ ئۇلارنىڭ ئەلىھە دېگەن سۆزىنىڭ سىيغىسى. ئاللا دېگەن سۆزمۇ، ئەلىھە دېگەن سۆزمۇ، ئىلاھ دېگەن سۆزمۇ بىر مەنىنى ئۆز ئىچىگە ئالغان. بىر مەنە. ھەممىسى يدل على معنى واحد دېمەكچى. كلهم يدل على معنى واحد. ئۇ بولسا، هو ما إذا تحير. يەنى التحير. معنى التحير. تەھەييۇر دېگەن مەنە، تەھەييۇر دېگەن مەنە، تەھەييۇر دېگەن مۇشۇ مەنىگە ئاللا دېگەن سۆزمۇ دالالەت قىلىدۇ، ئەلىھە دېگەن سۆزمۇ نېمە؟ دالالەت قىلىدۇ. مانا مۇشۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىشتىقاق دەپ ئاتىلىدۇ دەيدۇ. يەنى إذا تحير، يەنى ينتظمهما معنى التحير والدهشة. يەنى ئاللا دېگەن ئىسىم بىلەن ئەلىھە دېگەن پېئىل مۇشۇ ئىككىسى، تەھەييەر. ئەلىھە دېگەن مەنىسى تەھەييەر. ئەلى تەھەييەردىن چىققان دېسە، ھەيرانلىقتا قالغان. ينتظمهما دېگەن مۇشۇ مەنە. ينتظمهما معنى التحير. تەھەييۇر ۋە دەھشەت دېگەن مەنە ئاللا دېگەن سۆزنى ۋە ئەلىھە دېگەن پېئىلنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. وذلك. ئەمدى مۇنداق دېگەنلىك، يەنى بۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ دېگەنلىك، بۇ ئىككىسى، ئىككى ھەيئەتنى، ئىككى سىيغىنى فصاعدا ئۆز ئىچىگە ئالىدۇ دېگىنىمىز، أن الأوهام تتحير في معرفة المعبود. چۈنكى ئەۋھام، ئىنساننىڭ ۋەھمى، پىكىر، ئوي، خىياللىرى مەبۇد، ھەقىقىي مەبۇدنى تونۇشتا، تېگىگە يېتىشتە نېمە؟ تتحير، ھەيرانلىقتا قالىدۇ. ھەيرانلىقتا قالىدۇ. ويدهش الفطن ياكى ويدهش الفطن دېسە، ئۇ چاغدا فاتىن دېگەن ھوشيار ئادەم، فاتىن، ھوشيار ئادەم گاڭگىراپ قالىدۇ. يدهش دېگەندىكى ئىسىم پېئىل لازىم بولماي، بەزى چاغدا پېئىل مۇتەئەددى بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا يدهش الفطن دېگەن بىر ھوشيار ئادەم گاڭگىراپ قالىدۇ. يەنە بىر رىۋايەتتە تدهش دەپ كەلگەن بار. يەنە بىر رىۋايەت تدهش. تدهش بولسا بۇ چاغدا فطن بولماي، بۇ چاغدا فطن بولدى، فطن. تدهش الفطن بولسا بۇ چاغدا فطن دېگەن فطنةنىڭ نېمىسى؟ كۆپلۈك شەكلى. فطنةنىڭ كۆپلۈك شەكلى فطن. تدهش الفطن دېگەن گەپ، يەنى ئاللا تائالانىڭكى مۇشۇ زاتى، ئاللا تائالانىڭ زاتى ھوشيار ئەقلى، ھوشيار ئادەمنىڭ ئەقلىنى نېمە قىلىدۇ؟ گاڭگىرىتىپ قويىدۇ. ئەڭ ئەقىللىق، ئەڭ زەكىي، ھوشيار، دانا ئادەملەرمۇ ئاللا تائالانىڭكى تېگى تەكتىگە، مەنىۋىيىتىگە، ھەقىقىتىگە نېمە قىلالمايدۇ؟ تېگىگە يېتەلمەيدۇ، گاڭگىراپ قالىدۇ، تۇرۇپ قالىدۇ. ئەقىللىق ئادەملەر تۇرۇپ توختاپ قالىدۇ، ئۆز ھەددىنى بىلىپ. نېمىلەرچۇ؟ دۆز، نادان، ۋەھەمپەرەس، خىيالپەرەس ئادەملەرچۇ ئاغزىغا كەلگەننى دەپ ئېزىپ كېتىدۇ. ئۇلار ئېزىپ كېتىدۇ. ئەقىللىق ئادەملەرچۇ قانداق قىلىدۇ؟ توختاپ تۇرىدۇ شۇ يەردە. ئاللا تائالانىڭكى لەيسە كەمىسلىھى شەيئ ۋە ھۇۋەس سەمىئۇل بەسىر دېگەن قەۋلىدە توختايدۇ. لېكىن ئەقىلسىزلەرچۇ، نادانلارچۇ، جاھىللارچۇ، مەن تېگىگە يېتىمەن دەپ ئۇ يەردىن ئۆتۈپ كېتىدۇ، ئازىدۇ، گاڭگىراپ چۆلدە، چۆلدە دەپ تېنەپ ھالاك بولىدۇ. مۇشۇنى دەۋاتىدۇ. ۋەلىزا، يەنى ئاللا تائالانىڭكى زاتىنىڭكى مەرىپىتىگە، ھەقىقىتىگە يېتىش، بۇ ناھايىتى ئادەمنى ھەيرانلىققا تاشلايدىغان ئىش بولغاچقا، كەسۇرەت دالال، ئازغۇنلۇق كۆپ. كاپىر كۆپ. دۇنيادا كاپىر جىق، مۇسۇلمانمۇ كاپىر جىق. نېمىشقا؟ ئاللا تائالانىڭ تېگىگە يېتەلمىگەنلىكى ئۈچۈن، مەرىپىتىنى تونۇيالمىغانلىقى ئۈچۈن. تونۇش دېگەن مۇمكىن بولغان ئىش بولمىغانلىقى ئۈچۈن. يەنى ئاللا تائالانىڭ زاتىنىڭ تېگىنى بىلىش مۇمكىن ئەمەس. لېكىن ئاللا تائالانى بىلىش مۇمكىن. ئاللا تائالانى تونۇش مۇمكىن. لېكىن ھەقىقىتىگە يېتىش، ئاللا تائالانىڭ ھەقىقىتى ما ھۇۋە دېيىش ما مۇمكىن ئەمەس. ئۇنى بىز بىلمەيمىز. ئاللا تائالانىڭ بىرلىكىنى بىلىمىز، بارلىقىنى بىلىمىز، ھېچقانداق مەخلۇققا ئوخشىمايدىغانلىقىنى بىلىمىز. بۇ بىز بىلىش كېرەك بولغىنى بۇ. لېكىن ئاللا تائالانىڭ ما ھۇۋە دەپ ھەقىقىتىنى سوراش، ماۋۇ بۇنى مۇمكىن ئەمەس، بىلگىلى بولمايدۇ. ۋە قەللەن نەزەرۇس سەھىھ دېگەن توغرا نەزەر، توغرا كۆز قاراش ئاز بولدى شۇ سەۋەبتىن دەيدۇ. باتىل فەشادىن كەڭرى تارقاپ كەتتى. ئازغۇنلۇق كۆپ بولدى، ئەمما توغرا قاراش ئاز بولدى دەيدۇ. خوش. ئەمدى ئۈچىنچى خىل كۆز قاراش نېمە؟ وقيل. وقيل هو من قولهم أله يأله إلها إذا عبد، فهو مصدر بمعنى مألوه، أي بمعنى مألوه. بمعنى مألوه، أي مألوه. نېمە؟ بمعنى مألوه، أيوة. بمعنى مألوه. بمعنى مألوه. ھىن، ھىن. مەئلۇھىن. مألوه أي معبود. كقوله هذا خلق الله أي مخلوقه. أي مخلوقه. مخلوقه. خوش. ئەمدى، ئەلىھە يەئلەھۇ ۋەقىلە. ئەمدى يەنە بىر كۆز قاراشتا، ھۇۋە مىن قەۋلىھىم دېگەن بۇ تەھەييەرە دېگەن قەۋلدىن چىقماي، ئەلىھە يەئلەھۇ ئىلاھەن. ئەلىھە يەئلەھۇ ئىلاھەن دېگەن، يەنى ئەبەدە مەنىسىدە. ئەلىھە ئەبەدە. يەئلەھۇ يەئبۇدۇ ئىلاھەن ئىبادەتەن دېگەن مەنىدە. فەھۇۋە، ئىلاھەن دېگەن فەھۇۋە مەسدەرۇن بىمەنە مەئلۇھ دېگەن مەئلۇھ مەنىسى بىلەن بولغان نېمە مەسدەر. مەبۇد. مەئلۇھنىڭ مەنىسى مەبۇد. بۇ دېگەن ئەرەبتە كۆپ قوللىنىدۇ. ئىسمى مەسدەر كەلتۈرۈپ، بۇنىڭدىن يا ئىسمى پائىل مەنىسى ئىرادە قىلىش، ياكى ئىسمى مەفئۇل مەنىسى ئىرادە قىلىش دېگەن نېمە بۇ؟ ئىسناد مەجازىي دەپ ئاتىلىدۇ بالاغەتتە. ئىسناد مەجازىي. بۇ دېگەن ناھايىتى كەڭرى قوللىنىلىدۇ ئەرەبتە. مۇستەئمەل ھازا. كەقەۋلىھى مەسىلەن، ھازا خەلقۇللاھ دەپ كېلىدۇ. ھازا خەلقۇللاھ دەپ قۇرئاندا كەلگەن ئايەت بار. ھازا خەلقۇللاھ دېگىنى، يەنى ئاللا تائالانىڭكى مەخلۇقى دېگەن بولدى. ھازا مەخلۇقۇھۇ، يەنى ئاللا تائالانىڭ ياراتقان مەخلۇقى دېگەن بولدى. مۇشۇ يەردىكى خەلق مەسدەر نېمە بىلەن كەلدى؟ مەخلۇق ئىسمى مەپئۇل مەنىسى بىلەن كەلدى. خۇددى شۇنىڭدەك مەئلۇھ دېگەن، ئىلاھەن دېگەن مەئلۇھ مەنىسىدە. مەئلۇھنىڭ مەنىسى نېمە؟ مەبۇد. شۇڭا ئاللا دېگەننىڭ مەنىسى نېمە دېگەن بولدى؟ مەبۇد بىھەققىن. ئىلاھنىڭ مەنىسى نېمە؟ مەبۇد. ئىلاھنىڭ مەنىسى نېمە؟ مەبۇد. ئاللانىڭ مەنىسىچۇ؟ ئەل تەرىپ كەلگەن ئاللانىڭ مەنىسى ھەممىمىزنىڭ زېھنىمىزدە بولغان ئاللا قالسا ئاللا، ھەق ئاللا. يەنى مەبۇد بىھەققىن. شۇڭا لا ئىلاھە ئىللاللاغا مەنە ئېيتقاندا، لا ئىلاھە ئىللاللا دېسە، لا مەبۇدە بىھەققىن ئىللا مەبۇدۇنەل ھەق. لا مەبۇدۇ بىھەققىن ئىللا مەبۇدۇنەل ھەق. مەبۇدۇنەل ھەقىقىي دېگەن بولدى مەنىسى. يەنى بىزنىڭ ھەقىقىي مەبۇدىمىز، بىزنىڭ ھەقىقىي مەبۇدىمىز يەككە يېگانە ئاللاھتىن باشقا ھەقىقىي مەبۇد يوق. ھەقىقىي دېگەندە نېمە قاتىمىز؟ چۈنكى بۇتپەرەسلەرمۇ بىزنىڭ ئىلاھىمىز ئاللاھ دەيدۇ، ئىلاھىمىز بار دەيدۇ. نېمىلەر، يەھۇدىيلارمۇ ئىلاھىمىز دەيدۇ، ناسارالارمۇ دەيدۇ، ھەممىسى، ھەممە دىندىكىلەر دەيدۇ. ھەتتا موڭغۇللار نېمە دەيدۇ؟ ساما، ئاسماننى، كۆك تەڭرىنى دەيدۇ، مەسىلەن. دەيدۇ. دېگەن بىلەن ھەقىقىي مەبۇد ئەمەس ھەممىسى. مەبۇد، ئۇلارنىڭ كۆز قارىشىدا مەبۇد. لېكىن ھەقىقىي مەبۇد ئەمەس. لەيسە بىمەبۇدىن ھەقىقىي. ئۇ ئاللا، مەنا ئاللا مەبۇدۇن بىھەققىن. ھازا ھۇۋەل مۇئتەمەد. ھازا ھۇۋەل مۇئتەمەد فىل قامۇس، فىل مۇنجۇد، فىل كىتاب كۇللۇ. ئىزا كەتەبتۇم ما ھۇۋە مەنا ئاللا يەتلەئۇ مەبۇد بىھەق. ھازا ئەل مۇئتەمەد. وتفخم لامه. وتفخم لامه إذا كان قبلها فتحة أو ضمة. نېمە؟ إذا كان قبلها فتحة أو ضمة. وترقق. وترقق إذا كان قبل كسرة، ومنهم من يرقق بكل حال، ومنهم من يرققها. ويرققها. ومنهم من يرققها. ومنهم. ومنهم من يفخم. نېمە؟ تۈپىدىكى. ومنهم من يرققها بكل حال. ومنهم. ومنهم من يرقق. من يفخمها، ياكى من يفخم بكل حال. بكل حال. والجمهور على الأول. نېمە؟ على الأول. خوش، ئەمدى بىزگە قىرائەت، ئەمدى قىرائەت ئىلمىدىن سۆزلەۋاتىدۇ. يەنە بىر قېتىم ئەپ بولغاندەك تۇرىمىزمۇ بىز؟ وتفخم لامه دېگەن، ئاللاھنىڭ لامى، إذا كان قبلها، ئاللاھنىڭ ئالدىدا پەتھە، زىۋەر ھەرىكەت بولسا ياكى دامما ھەرىكەت بولسا، مەسىلەن، إن الله دېگەندەك، قبلها، لامنىڭ ئالدىدا نېمە؟ إن الله، ئۇنىڭ ئالدىدا زىۋەر ھەرىكەت بولسا ياكى دامما، شۇ ئاللاھ دېگەن ئىسىمنىڭ بېشىدا زىۋەر ھەرىكەت بولسا ياكى دامما پەش ھەرىكەت بولسا، ئاللاھ دەپ ئوقۇلىدۇ. مەسىلەن، نېمە؟ الله لا إله إلا هو. إن الله، إن الله، ئاللاھ دېگەن ئىسىمنىڭ بېشىدا ئىننە دېگەن پەتھە بولۇپ قالسا، زىۋەر بولۇپ قالسا ياكى ئالىم، نېمە؟ دامما بولۇپ قالسا بېشىدا، دامما بولۇپ قالسا دەپ ئوقۇلىدۇ. ئاللاھۇ، ئاللاھە دەپ ئوقۇلىدۇ. بېشىدا. ھەتتا ئاخىرىدىكىگىمۇ قارايمىز بىز. تەبىئىي، ئاخىرىدىكى. مەيەردە مۇسەننىپ دەۋاتىدۇ. مەيەردىكىنى بىز بېشىدا دەۋاتىدۇ. إذا كان قبلها فتحة أو ضمة تفخم لامه. لېمى چوڭ ئېلىنىدۇ دەۋاتىدۇ. بېشىدىكى ھەرپكە قارايدۇ. إن الله دېگەندەك. بېشىدىكى ھەرپكە قارايمىز دەيدۇ. ئاخىرىدىكىگە قارىمايمىز دېمەكچى. لېكىن يەنە بىر قائىدىدە ئاخىرى ئاللاھۇ بولسا لام تەفخىم بىلەن ئوقۇلىدۇ. ئاللاھە بولسىمۇ تەفخىم بىلەن ئوقۇلىدۇ. ئاللاھى بولسىچۇ، ئەللاھى دەپ، ئاخىرسى يى بولسا، نېمە بىلەن، تەرقىق بىلەن ئوقۇلىدۇ دېگەنلەر بار. لېكىن ما مۇسەننىپنىڭ دېگىنى ناھايىتى بەك ياخشى شۇ. بېشىغا قارىسا ياخشى، بېشىغا قارىسا. نېمە؟ ھۇۋاللاھۇ، ھۇۋاللاھۇ. كېيىن بېشىدا يەنە دامما ھەرىكەت بولسا، دامما ھەرىكەت بولغاندىن كېيىن ئۇنى ئۇلانغان ۋاقتىدا، مەسىلەن، قۇل ھۇۋاللاھۇ ئەھەد. كېيىندىن بېشىغا، يەنى نەسرۇللاھ، نەسرۇللاھى. مەسىلەن، ئاللاھنىڭ بېشىدا دامما بولسا، نەسرۇللاھى دەپ نېمە قىلدى يەنە؟ تەفخىم بىلەن ئوقۇلدى. چوڭ ئېلىنىپ ئوقۇلىدۇ. چوڭ. ھە، چوڭ، چوڭ دەپ ئوقۇيمىز. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ئىنناللاھە، يەنە لا دەپ ئوقۇيمىز. لا، لا دەپ ئوقۇيمىز. لە دەپ ئوقۇمايمىز. ئەمما، ھە، پەخىم، بۇنى، شۇنى ئەرەبچىدە پەخىم دەيمىز. چوڭ ئېلىش دەپ دەيمىز. چوڭ ئەپ ئوقۇش دەپ ئاتىلىدۇ. ۋە تۇرەققەقۇ ئىزا كانە قەبلەھا كەسرە. ئەمما ئاللاھ دېگەن ئىسىمنىڭ بېشىدا كەسرە بولاپ قالسىچۇ؟ زىر ھەرپ بولاپ قالسا، بىسمىللاھى دېگەندەك. نېمە؟ تەرقىق بىلەن ئوقۇلىدۇ. تۇرەققەق دېگەن تەرقىق، يەنى ئىنچىكە. كىچىك ئوقۇلىدۇ، كىچىك. يەنى بىسمىللاھى، بىز ئۇيغۇرچە ئە دەپ ئوقۇيمىز. ئە. بىسمىللا. بىسمىللا ئەمەس. بىسمىللاھىر ئەمەس. بىسمىللاھىررەھمانىررەھىم. ھازا ھۇۋە تەجۋىد. قائىدە تەجۋىد. تەجۋىد قائىدىسى. ئەمدى ئۇلاردىن، يەنى قارىلاردىن مەن يۇرەققىقۇھا بىكۇللى ھالىن. ھەممە ھالەتتە تەرقىق بىلەن. ئەللاھ دەپ ئوقۇيدىغان، داۋاملىق ئەللاھ، لە دەپ ئوقۇيدىغان، شۇ قارىلارنىڭ 10 خىل قىرائەتنىڭ ئىچىدە قارىلاردىن بىرى داۋاملىق ئوقۇيدىغانلارمۇ بار. ئە دەپ ئوقۇيدىغان، ئا دەپ ئوقۇماي، ئە دەپ ئوقۇيدىغانلارمۇ بار. ۋە مىنھۇم مەن يۇفەخخىمۇ بىكۇللى ھال. ئۇلارنىڭ ئىچىدە داۋاملىق ئا دەپ ئوقۇيدىغانلارمۇ بار. داۋاملىق بىسمىللاھ، ئىنناللاھ، نەسرۇللاھ دەپ ئوقۇيدىغانلارمۇ بار. ھەممىدە ئاللا دەپ ئوقۇيدىغانلارمۇ بار. لېكىن ۋەل جۇمھۇر ئەلەل ئەۋۋەل، كۆپ سانلىق ئۆلىمالار ئەل قەۋلۇل مۇئتەمەد ئەلەل ئەۋۋەل. بىز دە بەش سۆزلەپ ئۆتكەن بىسمىللاھى نەسرۇللاھى ئىنناللاھە دەپ ئوقۇش ماۋۇ نېمە؟ ئەل قەۋلۇل مۇئتەمەد، ئەل قەۋلۇر راجىھ مۇشۇ. خوش. ئەمدى ۋە ئەر-رەھمان. الرحمن فعلان. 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 من، من. من رحم. وهو الذي وسعت رحمته كل شيء كغضبان. كغضبان. كغضبان من غضب. وهو الممتلئ غضبا. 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 خوش. ئەر-رەھمان. ئەمدى بىز ئاللا تائالاغا ھەمدلەر بولسۇن. بىز ھازىر ئاللا دېگەن ئىسمى زاتنىڭكى ئالاقىدار بولغان بارلىق مەزمۇنلارنى قىسقىچە ئوقۇغان بولدۇق. ئەمدى ئىككىنچى بىسمىللا دېگەن ئىسمى زاتنىڭ بىرىنچى سۈپىتى نېمە؟ ئەر-راھمان دېگەن سۈپەتكە كەلدى. ئەر-راھمان. ئەر-راھمان دېگەن فەئلان ۋەزنىدە دەيدۇ. يەنى فەئلان. ئەر-راھمانۇ نېمە؟ راھمانۇ فەئلانۇ. ئۇزۇن كېلىدۇ. فەئلانۇ ۋەزنىدە. بۇ نېمىدىن چىققان؟ مىن رەھىمە يەرھەمۇ. رەھىمە يەرھەمۇدىن چىققان. رەھىمە. رەھۇمە ئەمەس، باقما. رەھىمە. رەھىمە يەرھەمۇدىن چىققان. ۋە ھۇۋەللەزى، ئەمدى رەھىمە دېگەن نېمە؟ ۋە ھۇۋەللەزى ۋەسىئەت رەھمەتۇھۇ كۇللە شەي. مەن دېگەن نېمە؟ ۋە ھۇۋەنى راھمانغا قايتۇرىمىز. راھمانغا. ۋە ھۇۋە ئەد-دەمىر يەرجىئۇ ئىلە ئەر-راھمان. ئەر-راھمان دېگەن نېمە؟ ئەسلى مەسىلە ئەر-راھمان دېگەن ئۇنىڭ رەھمىتى ھەر نەرسىگە ۋەسىئەت، كەڭ كەڭرى بولغان. ھەر نەرسىنى ئۆز ئىچىگە ئالغان. رەھمىتى ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالغان زات نېمە؟ راھمان تائالادۇر دېگەن بولدى. كەغەدبان، ئەمدى بۇ ئوخشاش، بۇنى مىساللىرى، مەسىلەن، مۇشۇ ئەر-راھمان دېگەن مىسالغا ئوخشايدىغان ئەرەب تىلىدا باشقا سىيغىلار بارمۇ دېسە، بار. غەدبانە، غەضىبە. غەضىبە يەغدەبۇدىن چىققان نېمە؟ غەدبانە. ئۇ دېگەن نېمە؟ مۇمتەلىئۇ غەدەبەن. غەدبانە دېسە، غەدبانە سۈپەت دېسە، ئاچچىقى تولاپ كەتكەن. ئاچچىقى تولاپ كەتكەن دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. راھمانە دېسە، رەھمەتكە تولاپ كەتكەن دېگەن. رەھمەتكە توشاپ كەتكەن دېگەن مەنە. ۋەكەزا. وكذا الرحيم فعيل منه. فعيل منه. كمريض من مرض. من مرض. مرض. وفي الرحمن. خوش. ئەمدى ۋەكەزا ئەر-رەھىم دەۋاتىدۇ. يەنى ئەر-رەھىممۇ نېمىگە ئوخشايدۇ؟ ئەر-راھمانغا ئوخشايدۇ دېگىنى نېمە جەھەتتە؟ يەنى ئۇمۇ رەھىمەدىن چىققان دېمەكچى. ئۇمۇ رەھىمەدىن چىققان. ۋەسىئەت رەھمەتۇھۇ كۇللە شەي دېگەن مەنىسى بار. ئۇنىڭمۇ، رەھىمنىڭمۇ رەھمەتكە توشاپ كەتكەن، ھەممە نەرسىنى رەھمىتى ئۆز ئىچىگە ئالغان دېگەن مەنىسى بار دېمەكچى. كەزا دېگەن ئەمەس. فەئىلۇن مىنھۇ دېگەن، فەئىل دېگەن نېمە؟ ئەر-رەھىم فەئىلۇن ۋەزنى. فەئىلۇن رەھىمۇن، يەنى سىفە. بۇ يەردە سىفە مۇشەببەھە، سىفە، سىيغە مۇبالىغە دەپ ئىككى گەپ بار. سىفە مۇشەببەھە، سىيغە مۇبالىغە دەپ ئىككى گەپ بار. ئەر-راھمان ئەر-رەھىم سىفە مۇشەببەھەمۇ ياكى سىيغە مۇبالىغەمۇ دېسە نېمە دەيمىز؟ سىيغە مۇبالىغە. نېمە ئۈچۈن دەڭلار؟ نېمە ئۈچۈن دېسە، چۈنكى سىفە مۇشەببەھە دېگەن داۋاملىق نېمىدىن ئېلىنىدۇ؟ فېئىل مۇتەئەددىدىن ئېلىنامدۇ، فېئىل لازىمدىنمۇ؟ سىفە مۇشەببەھە فېئىل لازىمدىن ئېلىنىدۇ. يەنى كەرىم. كەرىم دېسەك، كەرۇمە يەكرۇمۇ فەھۇۋە كەرىم. سىفە مۇشەببەھە داۋاملىق فېئىل لازىمدىن ئېلىنىدۇ. ئەمما سىيغە مۇبالىغەچۇ؟ ما هو الفرق بين الصيغة المبالغة وبين الصفة المشبهة دېسە، الفرق، الصيغة مبالغة يؤخذ، صيغة المبالغة تؤخذ من فعل متعدي. ولكن فعل اللازم، نېمە، ولكن الصفة المشبهة، نېمە، ياكى مۇشەببىھە، تؤخذ من فعل لازم. يەنى رەھىمە يەرھەمۇ دېگەن فېئىل لازىم ئەمەس. رەھىمە دېگەن نېمە؟ رەھىم قىلدى. رەھىم شەپقەت قىلدى دېگەن فېئىل لازىم، فېئىل مۇتەئەددىما؟ مۇتەئەددى. ئەسلى رەھىملىك بولدى دېسە، رەھىملىك بولدى دېسە نېمە بولىدۇ؟ كانە زا رەھمەتىن بولسا، ئۇ چاغدا نېمە؟ فېئىل لازىم بولىدۇ. لېكىن رەھىمەنىڭ ئۆزىنىڭ مەنىسى ئەسلى نېمە؟ فېئىل مۇتەئەددى. فېئىل مۇتەئەددىدىن ئېلىنغان بۇ رەھىم، راھمان دېگەن بۇ ۋەزىنلەر نېمە؟ سىيغە مۇبالىغە. ئاڭلىدىڭلارمۇ؟ شۇڭا ناھايىتى دېگەن گەپ قوشۇلمىسى. جۈدەيەم، ناھايىتى، بەك، ئىنتايىن، ناھايەت دېگەن مەنىنى قوشۇپ مەنە ئېيتىمىز. شۇڭا. نېمە ئۈچۈن؟ سىيغە مۇبالىغە بولغىنى ئۈچۈن. كەمەرىدىن مىن مەرىضا. خۇددى بۇ رەھىم دېگەن مەرىد مىن مەرىضا. مەرىضادىن مەرىد دېگەن ۋەزن چىقتى. چىققاندەك. رەھىم، رەھىمەدىن رەھىم دېگەن ۋەزنمۇ چىقىدۇ دەيدۇ. رەھىمەدىن رەھىم دېگەن ۋەزنمۇ چىقىدۇ دەيدۇ. خوش. وفي الرحمن. وفي الرحمن. وفي الرحمن من المبالغة ما ليس في الرحيم، لأن في الرحيم زيادة واحدة. لأن في الرحيم، أيوة، زيادة. واحدة. أيوة. وفي الرحمن زيادتين، وزيادة اللفظ تدل على زيادة المعنى، ولذا جاء في الدعاء يا رحمن، يا رحمن الدنيا، لأنه يعم، يعم، يعم. يعم المؤمن والكافر، ورحيم الآخرة. ورحيم الآخرة. ورحيم الآخرة، لأنه يخص، يخص المؤمن. يخص المؤمن. خوش، خوش. ئەمدى بۇ يەردە دەيدۇكى، وفي الرحمن من المبالغة ما ليس في الرحيم. ئەمدى ئاللا تائالانىڭ راھمان دېگەن سۈپىتىدە رەھىمدە بولمىغان مۇبالەغەت باردۇر. رەھىم دېگەن سۈپەتتە بولمىغان مۇبالەغەت راھمان دېگەن سۈپەتتە باردۇر. ما هو الدليل؟ دەلىل قايسى؟ ئەمدى دەلىل كەلتۈرۈڭ دېسە، الدليل. لأن دېگەن داۋاملىق نېمە سۆز دەيدۇ بالىلار؟ دەلىل. لأن نېمە؟ دەلىل. لأن في الرحيم زيادة واحدة. رەھىم دېگەن بۇ سىيغىدا بىر دانە زىيادە بار. نېمىگە؟ رەھىمە. رەھىمە دېگەن پېئىلغا رەھىم دېسەك نېمە زىيادە بولدى؟ پەقەت بىر دانە يا. يا ھەرپى. رەھىم. يادىن بىر چىقىرىلدى. وفي الرحمن، راھماندىچۇ دېسە، زىيادەتەين. ئىككى ھەرپ زىيادە. يەنى رەھىمەگە راھمان دېگەندىكى ئەلىف ۋە نۇن، ئىككى زىيادە بار. ئەمدى نېمىنىڭكى، ئىشتىقاق، يەنى سەرفىيۇن، سەرفشۇناسلارنىڭ بىر قائىدىسى بار. زيادة اللفظ، يەنى زيادة المبنى تدل على زيادة المعنى. هذا قاعدة الصرفيين، قاعدة الصرفيين، يەنى زيادة المبنى تدل على زيادة المعنى. بۇ يەردە نېمە دەۋاتىدۇ؟ زيادة اللفظ تدل على زيادة المعنى. يەنى، مەسىلەن، شۇ سەۋەبتىن سەرفشۇناسلار نەچچە بابقا بۆلىدۇ، يەنى پېئىلنى. پېئىلدا، مەسىلەن، كەرۇمە، يەكرۇمۇ، بۇنىڭغا ئەكرەمە دەپ ھەمزىدىن بىر زىيادە بولدى، نېمە بولدى؟ مەنە زىيادە بولدى. ئەكرەمە يۇكرىمۇ. ئۇنىڭ كەينىدە تەكەررەمە، يەتەكەررەمۇ، مەنە يەنە ئۆزگەردى. دېمەك، ھەر بىر ھەرپ زىيادە بولغانسېرى، ئىستەفئەلە دېگەنسېرى، ھەر بىر ھەرپ زىيادە بولغانسېرى بۇنىڭ مەنىسى نېمە؟ ياكى نېمە جەھەت، سان، مىقدار جەھەتتىن ئۆزگىرىدۇ ياكى كۈچ، قۇۋۋەت جەھەتتىن ئۆزگىرىدۇ. ئاندىن بىكام باكاغا ھەرپ زىيادە بولۇپ قالمايدۇ. دېمەك، رەھىمدىكى مەنىدىن راھماندىكى مەنىنىڭ زىيادە بولۇشىدىكى دەلىل ۋە نېمە؟ زيادة اللفظ تدل على زيادة المعنى، زيادة المبنى تدل على زيادة المعنى. ولذا جاء في الدعاء. دۇئادا، ھەدىس شەرىپتە كەلگەن دۇئالاردا، مەسىلەن، يا رحمن الدنيا ورحيم الآخرة دەپ كەلگەن يەنە. يا رحمن الدنيا دېگەن، ئەي دۇنيادا رەھمەت قىلغۇچى، يەنى دۇنيادا مۇئمىنغا ۋە كاپىرغا ھەممىسىگە رەھمەت قىلغۇچى زات، مەرھەمەت قىلغۇچى زات. ۋە رەھىمىل ئاخىرە دېگەن، يەنى ئاخىرەتتە رەھىم قىلغۇچى دېگىنى ئاخىرەتتە مۇئمىنغىلا مەرھەمەت قىلغۇچى زات. ئاخىرەتتە مۇئمىنغىلا مەرھەمەت قىلغۇچى. چۈنكى قۇرئانى كەرىمدە ئايەتتە نېمە دەپ كەلگەن؟ وكان بالمؤمنين نېمە؟ رحيما. وكان بالمؤمنين رحمانا دەپ كەلمىدى. ئاللا تائالا راھمان سۈپىتى بىلەن بۇ دۇنيادا نېمىگە؟ راھمان سۈپىتى بىلەن كاپىرغىمۇ، مۇئمىنغىمۇ مەرھەمەت قىلىدۇ، كاپىرغىمۇ مەرھەمەت قىلىدۇ. مۇئمىنغىمۇ رىزىق بېرىدۇ، كاپىرغىمۇ رىزىق بېرىدۇ. مۇئمىن كېسەللەپ قالسا شىپالىق بېرىدۇ، كاپىر كېسەللەپ قالسا شىپالىق بېرىدۇ. مۇئمىنغىمۇ كۆيۈنىدۇ، كاپىرغىمۇ كۆيۈنىدۇ بۇ دۇنيادا. ئاخىرەتتىچۇ؟ ئاخىرەتتە كاپىرغا رەھمەت يوق. كاپىرغا مەرھەمەت يوق ئاخىرەتتە. ئاخىرەتتىكى مەرھەمەت پەقەتلا مۇئمىنلارغا خاس. ئەمدى دىققەت قىلىدىغان بىر يەر. بۇ ماۋۇ، بۇ ۋاقىتتا راھمان دېگەن سۈپەت سان جەھەتتىن كۆپ. لېكىن رەھىم دېگەنچۇ؟ رەھىم قۇۋۋەت جەھەتتىن، كۈچ جەھەتتىن، مەنە جەھەتتىن كۆپ. چۈنكى ئاخىرەتتىكى رەھمەتكە بۇ دۇنيادىكى رەھمەت ئوخشامدۇ؟ ئوخشىمايدۇ. ئاللا تائالا ئۆزىنىڭ رەھمىتىنى 100 ھەسسىگە بۆلەپ، بىر ھەسسىنى بۇ دۇنياغا چاچتى. شۇ رەھمەتتىن ھايۋاناتلار، يىرتقۇچ ھايۋانلار ئۆزىنىڭكى بالىلىرىنى يەپ كەتمەي، ئارسلان، ئەسەدلەر ئۆزىنىڭ بالىسىنى يەپ كەتمەي، بالىسىغا كۆيۈنۈپ باقىدۇ. ئاخىرەت قالغان 99 قاياققا كەتتى؟ ئاخىرەتكە قويۇپ قوي دېگەن، ئاخىرەتتىكى رەھمەت دېگەن باشقا دېگەن. لېكىن سان جەھەتتىچۇ دېسە، بۇ دۇنيادىكى كاپىر، مۇسۇلمان، ئادەم ئەلەيھىسسالام زامانىسىدىن تارتىپ قىيامەتكە قەدەر بولغان سانلار نېمە؟ ئاخىرەتتىكى مۇئمىنلاردىن سانى جىق. شۇ مۇنداق ئىككى خىل مەنا بار ھەر ئىككىسى. دېمەك، ھەر ئىككىلىسى ئىككى تەرەپتىن نېمە؟ ئالاھىدىلىكى بار دېگەن گەپ. وقالوا، ئەمدى يەنە شۇنى دەيدۇ. وقالوا. وقالوا الرحمن خاص تسمية. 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 لأنه لا يوصف به غيره. وعام. وعام. وعام معنى. لما بينا. خاص تسمية، الرحمن خاص تسمية. لأنه. لأنه. لا يوصف به غيره. غيره وعام. وعام. وعام معنى لما بينا. خوش. والرحيم. والرحيم بعكسه لأنه يوصف به غيره ويخص المؤمنين. مؤمنين. ولذا. ولذا قدم الرحمن وإن كان أبلغ والقياس والقياس. والقياس الترقي. الترقي من الأدنى إلى الأعلى. يقال. يقال فلان عالم ذو قلوب. ذو فنون. ذو فنون. نحرير. تحرير. نحرير. نحرير. لأنه كالعلم لما لم يوصف لأنه به. كالعلم. كالعلم. كالعالم، علم. علم، علم. كالعلم لما لم يوصف به غير الله. خوش، بولدى، مۇشۇ يەرگىچە. وقالوا، ئەمدى، يەنى مۇپەسسىرلەر، ئالىملار شۇنداق دېدى دەيدۇ. يەنە بىر بىزگە ئەر-راھمان ئەر-رەھىم ھەققىدە يەنە بىر خىل كۆز قاراشلارنى دەپ بېرىۋاتىدۇ، ھە؟ الرحمن خاص تسمية. تەسمىيەت جەھەتتە دېگەن، مەن تەسمىيەنى دەپ ئاتاشلار لەفز. لەفز دەپ چۈشەنسەڭلار بولىدۇ. لەفزەن. يەنى خاس، يەنى ئاتىلىش جەھەتتە خاس. نېمىشقا بۇنىڭ مەنىسى نېمە؟ مەنىسى نېمە دېسە، لأنه لا يوصف به غيره. چۈنكى ئەر-راھمان دېگەن سۈپەت بىلەن ئاللا تائالانىڭ غەيرى سۈپەتلەنمەيدۇ. يەنى ئاللاھۇ ھۇۋەر راھمان. ئاللاھۇ راھمان دېيىلىدۇ، لېكىن ئۇندىن بۆلەك ئىنسان ياكى ھېچقانداق بىر مەخلۇق راھمان دېگەن سۈپەت بىلەن سۈپەتلەنمەيدۇ. مەخلۇقنى راھمان دېگەن سۈپەت بىلەن سۈپەتلەش لا يجوز، جائىز ئەمەس. وعام معنى لما بينا. لېكىن مەنىسىچۇ دېسە، وعام معنى لما بينا. مەنە جەھەتتىن ئام. تەسمىيەت جەھەتتىن خاس، مەنە جەھەتتىنچۇ ئام. مەنىسى، ئەر-راھماننىڭكى مەنىسى بۇ دۇنيادا نېمىگىمۇ ئام؟ كاپىرغىمۇ ئام، مۇئمىنگىمۇ ئام. لېكىن لەپز تەسمىيەت، ئىسىم قويۇلۇش جەھەتتىچۇ پەقەتلا ئاللا تائالاغىلا قويۇلىدۇ بۇ ئىسىم، سۈپەت. يەنى ئاللا تائالاغىلا سۈپەتلىنىدۇ بۇ ئەر-راھمان بىلەن. ئىنسانلارغا رۇخسەت يوق. لېكىن والرحيم بعكسه. ئەر-رەھىم بۇنىڭ ئەكسى بىلەن. ئەر-رەھىم بۇنىڭ دەل ئەكسىچە. يەنى ئەر-رەھىمدە، ئەر-رەھىمنىڭكى لەپزى، تەسمىيىتى، يەنى بۇنىڭ ئىسىم قويۇلۇشى ئاللا تائالامۇ ئاتىلىدۇ رەھىم دەپ، بەندىلەرمۇ ئاتىلىدۇ رەھىم دەپ. ئاللا تائالا قۇرئان كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين نېمە؟ رؤوف رحيم دەپ ئاتىدى. رؤوف رحيم دەپ ئاتىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ئاتىدى. ۋە هذا رجل رحيم دەپ كېلىدۇ، مەسىلەن. بۇ ناھايىتى رەھىملىك ئادەم دەپ، رەھىمدىل ئادەم دەپ كېلىدۇ. ئەمما، لېكىن رەھىمنىڭ مەنىسىچۇ دېسە، مەنىسى خاس. ئەر-راھماننىڭكى مەنىسى ئام بولغان، كاپىرغىمۇ، مۇئمىنغىمۇ ئام بولغانما ئەر-راھماننىڭ مەنىسى، لېكىن ئەر-رەھىمنىڭ مەنىسى پەقەت مۇئمىنگە خاس. كان بالمؤمنين رحيما. ئاللا تائالا مۇئمىنگىغىنە رەھىمدىل. چۈشەندىڭمۇ؟ مۇنداق، ئانى مۇنداق چۈشەندۈرۈپتۇ. يەنى بۇ تېخىمۇ بىر ياخشى چۈشەندۈرۈش يەنى. ۋە ئەمدى نېمە دەۋاتىدۇ؟ لأنه يوصف به غيره. چۈنكى ئەر-رەھىم دېگەن سۈپەت بىلەن ئاللا تائالانىڭ غەيرىمۇ سۈپەتلىنىدۇ. ۋە لېكىن ئۇنىڭ مەنىسىچۇ دېسە، رەھمەت دېگەن مەنە مۇئمىنلارغا خاس. مۇنداق دەپ چۈشەندۈرۈلۈپتۇ دەيدۇ. ھە، ئەكس. ولذا قدم الرحمن. شۇ سەۋەبتىن، شۇ سەۋەبتىن قدم الرحمن، ئەر-راھمان ئالدىغا قويۇلدى دەۋاتىدۇ. وإن كان أبلغ. يەنى ئەگەرچە ئەر-راھمان ئەر-رەھىمدىن مەنە جەھەتتە ئەبلەغراق، مۇبالىغەتلىكرەك بولسىمۇ، ئەر-راھمان نەگە قويۇلدى؟ ئالدىغا قويۇلدى. چۈنكى مۇئمىنلارغا بولغان رەھمەت كاپىرلارغا بولغان رەھمەتتىن كاتتا بولغانلىقى ئۈچۈن. مۇئمىنلارغا بولغان رەھمەت كاپىرلارغا بولغان رەھمەتتىن نېمە؟ كاتتا بولغانلىقى ئۈچۈن ئەر-راھمان ئالدىغا قويۇلدى. ئەسلى قائىدىدە قانداق قىلىش كېرەك؟ ئەسلى قائىدە. والقياس الترقي من الأدنى إلى الأعلى. ئەل قىياس دەسلەپتە مۇنداقراق، دەسلەپتە تۆۋەنراقنى قويۇپ، ئۇنىڭ ئۈستىگە ئۇنىڭدىنمۇ يۇقىرىنى قويۇپ، ئۇنىڭدىنمۇ يۇقىرىنى قويۇش كېرەك. بىرنى ماختىماقچى بولساق، مەدھىيەلىمەكچى بولساق، دەسلەپتە بۇ ياخشى ئادەم، بۇ بەك ياخشى ئادەم، ئىنتايىن بەك نوچى ئادەم دەپ، توپ-توپ دېگىلى تۇرغانسېرى تۆپىگە چىققان گەپ، ئەمما تۆپىدىن ئاستىغا چۈشمەيمىز. ئاستىدىن داملاپ، داملاپ، داملاپ يۇقىرىغا چىقىدىغان گەپ. لېكىن بۇ يەردە ئەر-راھمان ئالدىغا، ئەر-رەھىم كەينىگە كەپ قالدى. بۇ ما ھۇۋە سەۋەب، سەۋەب ئىش دېسە، يەنى نېمىنىڭكى، ئەر-راھماندىكى، رەھىمدىكى رەھمەت مۇئمىنلارغا خاس بولغانلىقى ئۈچۈن ۋە بۇ مۇئمىنلارغا خاس بولغان رەھمەت، ئاۋۇ كاپىرلارنىڭكى بولغان رەھمەتتىن نېمە؟ كاتتا بولغانلىقى ئۈچۈن ئەر-راھمان ئالدىغا چىقىپ قالدى. ئەر-راھماندىن كېيىن ئەر-رەھىم. ئۇنى تېخىمۇ تۈۋىگە مۇنداق چىقتى دەۋاتىدۇ. وإن كان أبلغ. ئەمدى بولمىسا نېمە جەھەتتە؟ مەنە جەھەتتە ئەر-راھمان ئەبلەغ. چۈنكى بۇ دۇنيادا كاپىرغىمۇ ۋە مۇئمىنغىمۇ رىزىق بېرىدىغان زات، رەھمەت قىلىدىغان زات دېگەن بولدى. مەنە جەھەتتە ئەبلەغ ئىدى. شۇنداق سىز وإن كان أبلغ دەپ نېمە دەپ قوتۇرۇلدى؟ ھە؟ قوتۇرسىڭىز شۇنداق. مەدھىيە بابىدا يقال فلان عالم ذو فنون نحرير. فلان عالم، پالانى ئالىم. سۈپەت. ذو فنون دېگەن بىر مۇنچە پەننى، ھەر ساھەنى ئىگىلىگەن. بىر مۇنچە پەننى ئىگىلىگەن. ئىككىنچى سۈپەت. ئالىم دېگەندىن سەل يۇقىرىراق. بىر ساھەدە ئەمەس، بىر قانچە ساھەدە ئالىم. نىھرىر دېگەن البليغ في العلم دېگەن بولدى. ئىلىمدا چېكىگە يەتكەن. ئىلىمدا توشقان، چېكىگە يەتكەن ئالىم دەپ، ئەڭ يۇقىرى نىھرىر دېگەن ئالىمۇن نىھرىر، نىھرىر دېگىنى ئەڭ ئالىمغا نىسبەتەن يۇقىرى يەتكەن، يۇقىرى پەللە. دېمەك، پاشتاقمۇ پاشتاق، پەللىمۇ پەللە چىقىدىغان گەپ ماختاش بابىدا. ماختاش بابىدا. ھە. تەزكىيەسىدىن كېيىن. ھە، ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن ئەر-رەھىم ئاخىرىدا كەپ قالدى؟ ئەر-راھمان بېشىدا كەپ قالدى. قائىدە بويىچە بىسمىللاھىر-راھمانىر-راھىم بولۇشى كېرەكقۇ دېسە، سەۋەبى مۇشۇ. ئەر-رەھىمنىڭكى مەنىسى مۇئمىنلارغا خاس، ئاللا تائالانىڭكى مۇئمىنلارغا خاس بولغان رەھمىتى، ئاخىرەتتىكى 99 رەھمەت، بۇ دۇنيادىكى بىر رەھمەتتىن نەچچە ھەسسە ئۇلۇغ دېگەن مەنە جەھىتىدىن. بولمىسا، ۋەئىللا ئەر-راھمان، ئەر-رەھىمدىن مۇبالىغەتلىك مەنە جەھەتتە، سان جەھەتتە، كاپىر مۇئمىنلارغا جىق رەھىم قىلىش جەھەتتە ئەر-راھمان مۇبالىغەتلىك. خوش. ئەمدى بىزگە راھماننىڭ مەنىسىنى دەۋاتىمىز. ورحمة الله. ورحمة الله إنعامه على عباده. على، أيوة. وأصله العطف. وأصلها العطف. العطف. وأما قول الشاعر في مسيلمة: وأنت غير الورى لا زفت، لا زلت، لا زلت رحمانا، فباب من فباب، فباب من تعنتهم في كفرهم. في كفرهم. في كفرهم. خوش. والرحمن غير ئەمدى نېمە دەۋاتىدۇ بۇ يەردە؟ لأنه كالعلم لما لم يوصف به غير الله. بۇ يەردە ھازىر بىزگە نېمە قىلغان ھېلىقى سەۋەب نېمە دەۋاتىدۇ؟ سەۋەب، ئىللەت، ما هو العلة؟ مۇسەننىپ دېمەكچى بولغىنى، ئەر-راھمان دېگەن ئىسىمنى ئالدىغا ئۆتۈشنىڭ سەۋەبى، ئەر-رەھىمنىڭ ئالدىغا ئۆتۈشنىڭ سەۋەبى، ئەسلى قىياس مۇبالىغەتلىك بولغان ئىسىم ئالدىدا، ئەسلى قىياس مۇبالىغەتلىك بولغان ئىسىم كەينىدە، ئۇنىڭدىن تۆۋەنرەك تۇرىدىغىنى ئالدىدا بولۇشى كېرەكتى. لېكىن ئەر-راھماننىڭ ئالدىغا ئۆتۈپ قېلىشىنىڭ سەۋەبى، لأنه كالعلم لما لم يوصف به غير الله. چۈنكى ئەر-راھمان دېگەن بۇ سۈپەت خۇددى ئىسمى ئەلەمگە ئوخشاش. ئاللاھ دېگەن ئىسمى زاتقا ئوخشاش ئىسمى ئەلەم بولالايدۇ. نېمىشقا دېسە، چۈنكى بۇ ئەر-راھمان دېگەن سۈپەت بىلەن ئاللاھ تائالادىن باشقا ھېچكىم سۈپەتلەنمەيدۇ. بار دېمەكچى بولغىنى. ماۋۇ بەشتىكى بىزگە مىساللىرىدىكى بەرگەن دەلىلى، ئەر-راھمان دېگەن سۈپەت پەقەت بىر ئاللاھلا سۈپەتلىنىدۇ. ئەر-رەھىم بىلەن مەخلۇقلارمۇ سۈپەتلىنىدۇ دېدىما؟ شۇنىڭ ئۈچۈن خۇددى بۇ ئىسمى ئەلەم دېگەننىڭ ئورنى نەدە؟ ئىسمى ئەلەمنىڭ مەۋسۇپ دېگەننىڭ ئورنى قاياقتا بولىدۇ؟ ئالدىدىمۇ، كەينىدىمۇ؟ يوق، مەۋسۇپ ئالدىدا بولىدۇ. ھە، مەۋسۇپنىڭ ئورنى ئالدىدا بولىدۇ. خۇددى بۇ مەۋسۇپنىڭ ئورنىدا. شۇڭا ئەر-رەھىمنىڭ ئالدىغا نېمە قىلغان؟ ئۆتكەن. خۇددى ئەر-رەھىم ئەر-راھماننىڭ سۈپىتى بولغاندەك. خۇددى كأن الرحيم صفة الرحمن. شۇڭا مەسىلەن، قۇرئان كەرىمدە ئەر-راھمان ئەللەمەل قۇرئان دەپ سۈپەتسىز كەلگەن. ھېچقانداق يەردە ئەر-رەھىم ئەللەمەل قۇرئان دېگەن ئايەت يوق ئەينى. ياكى ئەر-راھمان ئەلەل ئەرشى ئىستەۋا دەپ كەلدى. ئەر-رەھىم ئەلەل ئەرشى ئىستەۋا دەپ كەلمىدى. دېمەك، ئەر-راھمان دېگەن ئىسىم پەقەت ئاللاھ تائالانىڭ زاتىلا مۇشۇ ئەر-راھمان بىلەن سۈپەتلەنگەننىڭ دەردىدە، ھەتتا ئىسمى ئەلەمنىڭ ئورنىغا ئۆتۈپ كەتكەن. ئىسمى ئەلەم، ئىسمى زات. ئىسمى زاتلا ئوخشاش ئورۇندا. ئەر-راھمان دېسىمۇ ئاللاھ دېگەن بولغان، ئاللاھ دېسىمۇ ئەر-راھمان دېگەن بولغان. خۇددى ئاللاھ دېگەن ئىسىمنىڭ ئورنىغا دەسسەپ تۇرالايدىغان ئىسىم ئەر-راھمان. دېمەك، بۇ ئىسىمنىڭكى دەرىجىسى ئەر-رەھىم، ئەل-قۇددۇس، ئەس-سالام دېگەن ھەممە ئىسىمدىن يۇقىرى دېگەن گەپ. خۇددى ئىسمى زاتنىڭ نېمىدە؟ ئورنىدا. ئىسمى زاتنىڭ ئورنى قەيەردە بولىدۇ؟ ئەڭ بېشىدا بولىدۇ. ماۋۇ بېشىدىكى كەلگەن نېمىسىگە، ھېلىقى كەلتۈرگەن مىسالىغا ئۇيغۇن مىسال كەلتۈرۈپ، ئىللەتنى ئاخىرىدا بايان قىلىۋاتىدۇ. بىزگە بېشىدا بىزنى باشقا گەپلەرنى دەپ بېرىپ، لېكىن ئاخىرىدا كەلتۈرگىنى شۇنىڭ جاۋابى. ئاللاھنىڭكى، ئەر-راھماننىڭ، ئەر-رەھىمنىڭكى ئالدىدا كېلىشىنىڭ سەۋەبى مانا مۇشۇ دەۋاتىدۇ. ئەمدى ۋە رەھمەتۇللاھ. رەھمەتۇللاھ دېگەن نېمە؟ رەھمەتۇللاھى دېگەن مەنىسى نېمە؟ رەھمەتۇللاھ دېگەن قانداق بولىدۇ دېسە، ئىنئامۇھۇ ئەلا ئىبادىھى، ئاللاھ تائالانىڭ بەندىلىرىگە بولغان ئىنئامى. ئەمدى ئىنئام دېگەن بولدى مەنىسى. يەنى ئەر-راھمان دېگەن ئەل-مۇنئىمۇ. ئەر-رەھىم ئەل-مۇنئىمۇ دېگەن بولدى مەنىسى. ئىنئام قىلغۇچى دېگەن گەپ مەنىسى. نېمىشقا بۇ ئىنئام قىلىدىغان دېگەن مەنىنى بىلىمىز دېسە، ۋە ئەسلۇھا ئەل-ئاتىفۇ. يەنى ئەسلۇر رەھمەتى، يەنى مەنا دېگەن گەپ. ئۇنىڭ ئەسلى مەنىسى، رەھمەتنىڭ ئەسلى مەنىسى ئەل-ئاتىفۇ دېگەن كۆيۈنۈش دېگەن گەپ، شەپەقە. كۆيۈنۈش، بىر نەرسىگە رىققەتۇل قەلب، قەلبنىڭ يۇمشاقلىقى. بىر نەرسە ئىچى ئاغرىتىش، كۆيۈنۈش، رەھىم-شەپقەت قىلىش، تەسىرلىنىش، دىلى ئېلىش دېگەن مەنىلىرى بار. قەلبى ئېلىش دېگەن گەپ. بۇ دېگەن بىر نېمىنىڭ سۈپىتى، بۇ ئىنسانلارنىڭ سۈپىتى. مەخلۇقلارنىڭ سۈپىتى، تەسىرلىنىش دېگەن. بۇ ئاندىن، ئەمدى ئىنئامۇھۇ دەپ مەنە ئېيتىمىز دەۋاتىدۇ. نېمىشقا دېسەم، يەنى مۇھىم بىر قائىدە بار. كل صفات يشبه لصفات المخلوق هو، نېمە، بۇنىڭغا نېمە دەپ مەنە ئېيتىمىز؟ بۇنىڭغا، بۇنىڭكى غايەتلىرى بىلەن مەنە ئېيتىمىز. غايەتلىرى بىلەن. ھەر بىر سۈپەتنىڭكى غايىتى بولىدۇ، مەبدە بولىدۇ. مەبدە، غايە بولىدۇ. راھمان دېگەن، رەھمەت دېگەننىڭكى مەبدەسى نېمە؟ قەلبنىڭ ئېلىشى، رەھمەت قىلىش، شەپقەت قىلىش، ئىچى ئاغرىش. بۇنىڭدا ئىچى بىر ئادەم، غېرىب ئادەمدىن بىرسى بىر ئادەمنىڭ يېنىغا كەلسە نېمە قىلىدۇ؟ ئىچى ئاغرىيدۇ. ماڭا پۇل بېرىڭ دەپ كەلسە، ئىچى ئاغرىيدۇ، رەھمەت قىلىدۇ، شەپقەت قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلىدۇ رەھمەت قىلسا؟ يانچۇقىدىن پۇلنى ئېلىپ، يانچۇقىدىن پۇلنى ئېلىپ، ئۇنىڭغا پۇلنى بېرىدۇ. دېمەك، يانچۇقىدىن پۇلنى ئېلىپ، ئۇنىڭغا نېمىنى، پۇلنى بېرىدۇ. ئەمدى ئاللا تائالاغا كەلگەندە سۈپەت، بۇنىڭ باش تەرىپىدىكى رەھمەت قىلىش، ئىچ ئاغرىش، مېھرىبان، رەھىملىك، باغرى يۇمشاق دېگەن مەنە ئېيتىلماي، يەنى ئىنساندا خۇددى ئاللا تائالانىڭ يۈرىكى باردىكىدەك، ئاللا تائالانىڭ ئىنسانلارغا ئوخشايدىغان مۇنداق بىر مەنىنى كۆرسىتىپ قېلىش ئېھتىماللىقى بولغانلىقى ئۈچۈن، شۇ تەشبىھتىن ساقلىنىش ئۈچۈن، لەيسە كەمىسلىھى شەي دېگەن ئايەتنىڭ ھۆكمى بويىچە بۇنىڭكى نېمىسى، غايىتى. بۇنىڭ غايىتى نېمە؟ ئاخىرقى نىشانى، بىر ئادەمنىڭ ئىچى ئاغرىسا، بىر ئادەمگە نېمە ئىش قىلىدۇ؟ ياخشىلىق قىلىدۇ، مەرھەمەت قىلىدۇ، شۇنداقمۇ؟ دېمەك، ئاللا تائالانىڭكى كەلگەندە، يەنى بەندىلىرىگە ئىچى ئاغرىغۇچى دەپ مەنە ئېيتماي، بەندىلىرىگە ئىچى ئاغرىغۇچى، باغرى يۇمشاق دەپ مەنە ئېيتماي، نېمە دەيمىز؟ بەندىلىرىگە مەرھەمەت قىلغۇچى، بەندىلىرىگە ئېھسان قىلغۇچى، بەندىلىرىگە ئىنئام قىلغۇچى، بەندىلىرىگە ياخشىلىق قىلغۇچى دەپ مەنە ئېيتىمىز دەيدۇ. ئاندىن بۇ نېمە دەپ ئاتىلىدۇ بۇ؟ سەۋەب مۇسەببەب، مەجاز مۇرسەل. ھازا يۇسەمما مەجاز مۇرسەل. سەۋەب مۇسەببەب، يەنى سەۋەب نېمە؟ مۇسەببەب نېمە؟ سەۋەب ئەر-رەھمە، رىققەتۇل قەلب. ئەس-سەۋەب رىققەتۇل قەلب، قەلبنىڭكى باغرى يۇمشاقلىق. سەۋەب باغرى يۇمشاقلىق. باغرى يۇمشاقلىق دېگەن سەۋەبتىن، باغرى يۇمشاقلىق دېگەن سەۋەبتىن نېمە چىقتى؟ مۇسەببەب كېلىپ چىقتى. نەتىجە. نېمە؟ ئېھسان. يەنى ئىنئام. مەرھەمەت، رەھمەت، مەرھەمەت، ئىنئام، ئېھسان نېمىدىن كېلىپ چىقتى؟ رىققەتۇل قەلبتىن كېلىپ چىقتى. دېمەك، بۇ يەردە رىققەتۇل قەلبنى ئاتاپ، تەسمىيەت سەۋەبنى ئاتاپ، ئىتلاق سەۋەبنى ئاتاپ، نەتىجە مۇسەببەبچۇ، ئىنئام، ئېھساننى ئىرادە قىلىش دېگەن بابتىن. بۇنى سەۋەب مۇسەببەبىيە، ئەل ئالاقە، مەجازۇن مۇرسەلۇن، ئالاقەتۇھۇ نېمە؟ ئالاقەتۇھۇ ئەس-سەبەب ۋەل مۇسەببەب دەپ ئاتايمىز. نېمە دەۋاتىدۇ؟ ئىنئامۇھۇ ئەلا ئىبادىھى ۋە ئەسلۇھا ئەل ئاتىف. ۋە ئەمما قەۋلۇ شائىر فى مۇسەيلەمە. مۇسەيلىمە كەززاب ھەققىدە، مۇسەيلىمە كەززابنى بىلىسەن ماڭا. مۇسەيلىمە كەززاب دەپ بىر پەيغەمبەرلىك داۋاسى قىلىپ چىققان يالغانچىنى، كەززابتىن بىرسى ئۆتكەن. مۇسەيلىمە كەززاب ھەققىدە بىر شائىر مۇنداق شېئىر ئوقۇپتىكەن. ۋە ئەنتە غەيسۇل ۋەرا لا زىلتە رەھمانا دېگەن. ئۇلار، بىز ئاۋايلىسى رەھمان دېگەن ئىسىم پەقەت ئاللا تائالانى سۈپەتلىنىدۇ. ئاللاھتىن باشقا ھېچقانداق مەخلۇق سۈپەتلەنمەيدۇ دېدۇق، شۇنداقمۇ؟ شائىردىن بىرسى، ۋە ئەنتە غەيسۇل ۋەرا لا زىلتە رەھمانا دەپ شېئىر ئوقۇپتىكەن. مۇسەيلىمە كەززابنى داملاپ. مۇسەيلىمە كەززابنى ماختاپ، مەدھىيەلەپ. فەبابۇن مىن تەئەننۇتىھىم فى كۇفرىھىم. يەنى ئۇلارنىڭ كۇفرلۇقىدا تەئەننۇت دېگەن نېمە؟ ھەددىدىن ئېشىشى. تەئەننۇت دېگەن ئىناد. ئىناد، تەرسالىق، جاھىللىق. تۇرۇۋېلىش، تەرسالىق قىلىپ، ياق، مەن كاپىرمەن دەپ، كاپىرلىقىدا تەرسالىق قىلىپ، چىڭ تۇرۇۋېلىشنىڭ بابىدىن ئۇ. يەنى ئۇ نېمە؟ بۇ گەپكە لا يۇئتەبەر. ھازال كالام لا يۇئتەبەر. بۇ كېيىن پەيدا بولدى. ئەگەر نېمىدىن بۇرۇن، مەسىلەن، مۇسەيلىمە كەززابتىن بۇرۇن، جاھىلىيەت دەۋرىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئان چۈشۈشتىن بۇرۇن كەلگەن بولسا، رەھمان دېگەن گەپ سۈپەتنىڭ ئۆزى نېمىلەر بىلەن، بۇتلار ياكى باشقا مەخلۇقلار سۈپەتلىنىپ كەلگەن بولسا، بۇ چاغدا بۇ گەپ كۈچكە ئىگە بولاتتى. قۇرئاندىن بۇرۇن كەلگەن بولسا. لېكىن ئۇ مۇسەيلىمە كەززاب دېگەن قۇرئاندىن كېيىن كەلدىما، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن كەلدى. ئۇنىڭ گېپى نېمە قىلىنمايدۇ؟ رەھمان دەپ ئۇنى سۈپەتلىنىش ئۆزى قائىدە، نېمە ئېلىنمايدۇ. چۈنكى ئۇ رەھمان، بىسمىللاھىر رەھمانىر رەھىم دېگەن رەھماندىن نېمە قىلىپ، ئايەتنى ئېلىپ داملىدى ئۇنى. ئۇنى بىز قارىمايمىز ئۇنىڭغا. ۋە رەھمان، خوش، ۋە رەھمان. ورحمن غير منصرف عند من زعم أن من زعم. من زعم. زعم. من زعم أن الشرط انتفاء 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 فعلانة. فعلانة. فعلانة إذ ليس له ليس له فعلانة. ومن زعم أن الشرط وجود أن الشرط وجود فعلا. وجود فعلى صرفه إذ ليس له صرفه. صرفه. إذ ليس له فعلا. فعلا والأول الوجه. الوجه. خوش. ئەمدى نېمە دەۋاتىدۇ؟ ھە، ورحمن، ئەمدى مەدە بىزگە نەھۋ قائىدىسىدىن بىر ئاز نەھۋ قائىدىسى دەۋاتىدۇ ئەمدى. ورحمن غير منصرف. رەھمان، بسم الله الرحمن الرحيم، رەھمان غير منصرف. عند من زعم أن الشرط، يەنى شەرت دېگىنى، شرط كونه غير منصرفا دېمەك. ئۇنىڭ غەيرىي مۇنسەرىپ بولۇشىنىڭ شەرتى فەئلانەتۇن دېگەن ۋەزنىنىڭ يوق بولۇشىدۇر دەپ دېگەن كۆز قاراشتىكىلەرنىڭكى كۆز قارىشىغا بارغاندا، بۇ غەيرىي مۇنسەرىپتۇر. إذ ليس له فعلانة، چۈنكى ئەر-رەھمان دېگەن ئىسىمنىڭ رەھمانەتۇن دېگەن مۇئەننەس شەكلى يوق. ئەرەبتىن ئۇنداق ئاڭلانمىغان. يەنى بۇنىڭدا نەھۋىشۇناس، نەھۋىيۇن، نەھۋىشۇناس ئۆلىمالار ئىككى خىل كۆز قاراشقا كەلگەن. بىرى فەئلان ۋەزنىنىڭكى غەيرىي مۇنسەرىپ بولۇشىنىڭ شەرتى شۇ ۋەزننىڭ فەئلانەتۇن دېگەن نېمىسى بولماسلىقى، نېمە؟ فەئلانەتۇن دېگەن تە تەئنىس بىلەن كەلگەن مۇئەننەس شەكلى بولماسلىقى نېمىنىڭكى غەيرىي مۇنسەرىپ بولۇشىنىڭ شەرتىدۇر. غەيرىي مۇنسەرىپ بولۇش ئۈچۈن قانداق بولۇش كېرەك؟ فەئلانەتۇن دېگەن ۋەزن بولماسلىقى كېرەك دەيدۇ. ئۇ كۆز قاراش بويىچە ئېلىپ ئېيتقاندا، ئەر-رەھمان نېمە؟ غەيرىي مۇنسەرىپ. بىسمىللاھىر-رەھمانى دەپ غەيرىي مۇنسەرىپ بۇ كۆز قاراش بويىچە بولغاندا. ئەمدى، وأما ومن زعم أن الشرط وجود فعلى. ئەمدى، غەيرىي مۇنسەرىپ بولۇشىنىڭ شەرتى، ئەش-شەرتە دېگەن يەنى، نېمە، شرط كونه غير منصرف دېگەن بولدى. يەنى ئۇنىڭ غەيرىي مۇنسەرىپ بولۇشىنىڭ شەرتى، غەيرىي مۇنسەرىپ بولۇشىنىڭ شەرتى فەئلە دېگەن ۋەزننىڭ بار بولۇشىدۇر دېگەنلەر بار. يەنە بىر خىل بۆلەك كۆز قاراشتىكىلەر نېمە دېدى؟ غەيرىي مۇنسەرىپ بولۇش ئۈچۈن نېمە؟ غەيرىي مۇنسەرىپ بولۇش ئۈچۈن ئەر-رەھمان دېگەننىڭكى ياكى فەئلان دېگەن ۋەزننىڭ فەئلە دېگەن نېمە بولۇشى كېرەك؟ ۋەزنى بولۇشى كېرەك دېدى. صرفه. ئانداق دېگەنلەر ئەر-رەھمان دېگەن ئىسىمنى مۇنسەرىپ قىلدى. غەيرىي مۇنسەرىپ قىلماي، مۇنسەرىپ قىلدى. نېمىشقا دېسە، إذ ليس له فعلى. چۈنكى ئەر-رەھمان دېگەن ئىسىمنىڭ فەئلە دېگەن ۋەزنى يوق. رەھمە دېگەن ۋەزنى يوق دەيدۇ. رەھمە دېگەن ۋەزنى يوق. رەھمە دېگەن ۋەزنى بولمىغاچقا، بۇ نېمە دەپ ئاتالدى؟ مۇنسەرىپ دەپ ئاتالدى. لېكىن ئەتشان، ئەتشان دېسە ئەتشە. ئەتشان، ئەتشە. ئەتشان دېگەن ئىسىمنىڭكى ئەتشە دېگەن نېمىسى بار؟ مۇئەننەس شەكلى بار. بۇ نېمە؟ شۇ سەۋەبتىن بۇ نېمە، غەيرىي، نېمە؟ شۇ سەۋەبتىن بۇ غەيرىي مۇنسەرىپ. لېكىن رەھماننىڭ رەھمە دېگەن مۇئەننەس شەكلى بولمىغاچقا، بۇ نېمە؟ مۇنسەرىپ. شۇ سەۋەبتىن بىز بىسمىللاھىر-رەھمانىر-رەھىم دەپ ئوقۇيمىز. ئىككىنچى خىل كۆز قاراش بىلەن. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، غەيرىي مۇنسەرىپ دېگەن نېمە ئوقۇلمايدۇ؟ زىر ئوقۇلىدىغان يەردە، يا زىر ئوقۇلىدىغان يەردە زىۋەر ئوقۇلىدۇ. نېمە ئوقۇلمايدۇ؟ زىر ئوقۇلمايدۇ. بىسمىللاھىر-رەھمانى دەپ ئوقۇلمايدۇ بۇ چاغدا. ئاندىن، چۈنكى بۇ ئىككىنچى خىل كۆز قاراش بويىچە بولغاندىكىن بىسمىللاھىر-رەھمانىر-رەھىم. والأول الوجه دېگىنى ئەۋۋەلقىسى يول دەۋاتىدۇ. ئەۋۋەلقىسى يوللۇق دەۋاتىدۇ. ئەۋۋەلقىسى يوللۇقراق، كۈچلۈكرەك دەۋاتىدۇ. لېكىن ئەمەلىيەتتىچۇ ئەمەل كەينىگىسىگە. بىسمىللاھىر-رەھمانىر-رەھىم دەپ ئوقۇغىنىمىزدا ئۇ مۇنسەرىپ، تەبىئىي مۇنسەرىپ. لەيسە غەيرى مۇنسەرىفەن. ئەمدى بىز بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ بىسمىللاھ ئەر-رەھمان ئەر-رەھىم دېگەن مۇشۇ نېمىدە مۇشۇ يەردە توختىدۇق. ئىنشائاللا، ئالدىنقى دەرسىمىزدە ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىندىن باشلايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.